گدان پوڈکاسٹ ءِ مئے لائیو مراگش ءَ، بزاں تچکیں مراگش ءَ مئے وتی چاروکانی دروت ءُ درہبات سر باتاں۔ شرمند ءَ مئے انچوش کہ ما گدان وتی بندات کرتگ ءُ بندات ءَ آئی ءَ ما شہ بلوچ راجدپتر ءَ سر کرتگ کہ باید ما بلوچ وتی جند ءَ پیسر ءَ بزاں کہ بلوچ کئے ایں، کجا چہ اہتہ، آئی زبان ءِ تاریخ چی ایں، جند ءِ تاریخ چی ایں، وتی راجدپتر کہ ہما بلوچ راجدپتر نویساں نبشتہ کرتہ اور ہما راجدپتر کہ آ درآمدیں راجاں نبشتہ کرتہ، اے دوئینانی تہ تپاوت ءُ پرک چی آں؟ گڑا راجدپتر ءِ سرا ہنچو بازیں جاگہاں کہ ما مان گیشتگ اتاں، گوستگیں ما مراگش کرتگ واجہ ڈاکٹر فاروق صاحب ءَ کہ آئی بازیں کنفیوژن دور کرتاں کہ بازیں مارا کمنٹس رسے، بازیں مردماں مارا گوشت کہ شما واجہ بایدیں بلوچی ءَ یک مراگشے بکنے۔ چوناہا مئے ارادہ پیسر ہم بوتگ کہ ما گوں ڈاکٹر فاروق صاحب ءَ بلوچی ہم مراگش کناں، بلے اردو ءَ مراگش کنگ ءِ مقصد ایش کہ مئے بازیں بلوچاں کہ آ، انچوش کہ ڈاکٹر فاروق صاحب ءَ وت گو کہ مئے بازیں بلوچ، مئے بلوچی تہا، بلوچ قوم ءِ تہا 12 زباناں، گڑا ہمے 12 زباناں مرچی پدا مارا ریپیٹ جست کناں کہ کجام کجام آں۔ گڑا ہما بزاں بازیں بلوچاں کہ پنجاب ءَ نشتگاں یا کہ دگہ جاگہاں نشتگاں بلوچاں، بلے بلوچی سرپد نہ باں، پمیشکا گوستگیں مراگش ما اردو ءَ کو۔ ءُ مروچی ما، مئے مراگش بلوچی ایں اور بلوچ ہما گوستگیں گیشتر جست ہمودا باں، بلوچ ءِ قومی ہسٹری، بلوچ ءِ سیاسی ہسٹری، بلوچ ءِ آرکیالوجی اور ہمے پیمیں سرحالاں۔ ایشی تہ شما وتی جستاں راہ دات کرت کنے، بلے ہما جست کہ بازیں مردمانی ہور باں کہ یکیں جست باں، گڑا آ ما ہما مردمانی ہور درستانی ناماں ہوار یکیں جست ءَ ایر کناں، بلے کجام ٹاپک یا کجام سرحال کہ روگ ءَ ایں، فرض کن آرکیالوجی سر ما گپا ایں، گڑا اے دوران ءَ جست آرکیالوجی ءَ بہ باں۔ گڑا ما بندات کناں مرچی مراگش ءَ گوں واجہ ڈاکٹر فاروق صاحب ءَ۔ واجہ ڈاکٹر فاروق صاحب، منتوار کہ تو آتکے مرچی پدا مئے دیوان ءَ، مئے وتی، مئے گوشداروکانی لوٹ پورا کو، ما یک بری پدا تئی لک لک منت۔ واجہ شمئے من منتواراں اور وتی راج ءِ ہما مردمانی منتواراں کہ گوستگیں پروگرام ءَ چارتگاں اور فیڈ بیک داتگاں۔ من شمئے باز منتواراں کہ اے منی مفروضہ یا منی یک آوازے بوتگ کہ شما دنیا جہان ءِ تہا نندوکیں مردماناں سر کرتگ ئے کہ آ بلوچ آں اور آ تاکہ آ وتی راجدپتر ءِ واسطہ چیزے کار بکنیں، آئی باروا چیزے بزانیں۔ باز منتوار واجہ۔ جی، چونا، ڈاکٹر صاحب، چوناہا اے ما اے پوڈکاسٹ ءِ مطلب چونا ہمیش ات پیسرا کہ ما اے دگہ ہرچ پروگرامے کرتا، بلے کمو اشی وقت و ٹائم کمو گیشتریں، دراجے بگندے 2 گھنٹہ، 3 گھنٹہ، بلے اشی تہ کٹنگ نیستاں، پیسرگا نیستاں، چون مروچی ما لائیو تچکا روگا ایں چوناہا، بلے ما چہ گپ ءِ، بنگپ ءِ، سرحال ءِ اسٹارٹ کنگ ءَ چہ پیسر یک گپے گوشاں کہ ما تئی مراگش ءَ چہ پد گڑا ہما مراگش کہ ما علمی بنیادانی سر باں، بازیں مراگش کہ من کرتگاں کہ آ فرض کن لسانیات ءِ بوتگاں، تاریخ ءِ بوتگاں، ایجوکیشن ءِ بوتگاں، یا کہ دگہ نوکیں تھیوری کہ بوتگاں، مئے بلوچاں مخلوق ءِ تہ پیش کرتگاں یا بلوچستان ءِ تہ ءَ کہ ڈاکٹر و اسکالراں یا ڈنیگاں۔ گڑا من انچوش مارتگ کہ مئے بلوچ ورناہانی تہ یک تنگی انگت ہستیں، یک علم ءِ تنگی یے، یا ہما تشنگی یے کہ ہما کہ ہستیں۔ اے پروگرام ءَ چہ بعد ترا چی فیل بو؟ واجہ، منا یقین نہ ات کہ اے پروگرام ءِ رندا لکانی حساب ءَ گوں من بلوچ ورنا رابطہ کرتگ آں۔ ہزارانی حساب ءَ گوں من فیس بک ءَ ایڈ بوتگ آں۔ من 13 سال بی کہ منی باقاعدہ کتابی شکل ءَ منی کتاب آیگ ءِ دیما 2012 ءَ، پدا آئی ساری ءَ منا پدا آرٹیکل ہم باز نوشتہ کرتگ، 2005 ءَ من آرٹیکل نوشتہ کرتگ۔ چار ٹائم ءَ بزور تاں مرچی انکس مزن تعداد ءِ تہا گوں من مردم رابطہ نہ کرتگ آں۔ مرچی حالت ایش انت کہ پنجاب ایں، سندھ ایں، پاکستان ایں، دگہ صوبہانی تہا کشمیر یا ایران، افغانستان یا دراں دنیا ءِ بلوچ کس گوں من رابطہ کرتگ آں، فیس بک ءِ سرا آتکگ آں اور باز سوال جست کرتگ آں۔ منی مستر بلکہ جہد ہمے بوتا، خواہش نہ بوتا، منی جہد ہمے بوتا کہ ہمے بلوچ راج کس وتی راجدپتر ءَ بے حال کرتگ آں، بالکل شموشگ بوتگ آں۔ کسے ءَ یاد نہ کہ ہما کئے ءَ ہمے تاریخ چی، ہر چی کہ بس گوشگ بوتا، بس ہمائی ءَ کس فالو کنگ بوتا و ہمائی سرا یقین کنگ بوتا۔ منا وشی اے بو کہ مرچی ہزارانی نہ لکانی بلوچانی ذہن ءِ تہا سوال پیدا بوتا۔ اور مقصد ہم ہمے بوتا کہ مردمانی ذہن ءَ سوال ودی بہ بی۔ جی، آ وتی باروا کنے۔ آئی تہا دلچسپی ودی بہ بی۔ مرچی منا باز وشی ایں کہ گس گس ءَ کہ است سوال ودی بوتا کہ اما کئے آں، آ مردم امارا کئے گوشتا اور اے امارا کئے چی گوشگا آں۔ تو اے منی خیال ءَ باز وشی ءِ گپے، شمس صاحب، باز وشی ءِ گپے۔ جی ہو۔ منتواراں شمئے، ما کمو گپ ءَ پیسرتر براں، گوستگیں مراگش ءِ تہا ما گپ کرتگ ات ہسٹری ءِ جند ءِ سرا، بلے چونکہ ہسٹری ءَ ما چاراں، پدا ما چاراں یک دگہ یک سبجیکٹ یا فیلڈ تو گوشے کہ اینتھروپولوجی ءِ حوالے ءَ تو چارے، یا کہ تو پدا آرکیالوجی ءِ حوالے ءَ چارے، تو ما چاراں کہ بلوچستان ءِ تہا، بلوچستان ءَ چوشیں ریاستے نہ بوتگ کہ آئی چوشیں یک قومی پارٹی چوشیں نہ بوتگ کہ آئی ہمے قدیمی یا کہ تو ہمے قومی وراثت ہم ایشاں سیو بہ کن، بہ بچارینی، برکینی۔ آرکیالوجی جند بازیں، مطلب، بلوچستان ءِ تہا کہ بوتگاں، سائٹ بوتگاں، تباہ بوتگاں، شتگاں، گار و گوراں۔ بلے او منی دو جست ایں، یکے ایش کہ بندات کمو جست منی ایشاں اور من چاروکاں ہوں گوشاں کہ کسے اگاں آرکیالوجی بابت ءَ انوں من پیسرا کمو بندات کناں کہ آرکیالوجی بابت ءَ کمو جست کناں کہ آرکیالوجی ءِ سیادی گوں ہسٹری ءَ چی ایں؟ اور دومی جست ایش کہ آیا ہسٹوگرافی ءِ مسترین اور شرترین ٹول آرکیالوجی ایں یا ہسٹری ایں؟ اے شمئے یک سوال ءِ تہا تقریباً سے چار سوال آتکگاں۔ جوانیں گپے۔ اول تو ایش انت کہ مئے بلوچستان ءِ آرکیالوجی چی ایں یا آرکیالوجی حوالہ ءَ بلوچستان ءِ امپورٹنس چی ایں؟ یا مئے گوستگیں حکمران اے وتی میراث ءِ پریزرو کنگ ءِ واستہ، سیکیور کنگ ءِ واستہ یا ایشانی سرا ریسرچ کنگ ءِ واستہ چی کار کرتگ؟ منی خیال ءَ برٹش پیریڈ ءَ بلوچستان ءِ آرکیالوجی سرا کار شروع بوتا۔ آئی ساری ءَ منی خیال ءَ خانیٹ پیریڈ ءَ کسے معلوم ہم نہ بوتا کہ چی ءَ، بس آ دم بے نام ءَ مشہور بوتگ۔ ایشی بارو ءَ ہچ معلومات کسے گون نہ بوتا۔ پہ ہمے ہاترا برٹش راج ءِ شروع ءَ ہمے گوشگ بوتا کہ جی بلوچستان ءِ تاریخ زیات زیات تا سکندر ءِ دور ءَ رو۔ لیکن وہدے کہ آرکیالوجیکل سائٹ ڈسکور بوتا تو بلوچستان ءِ گوستگیں تاریخ دیما آتا کہ اے اصل ءَ کہ قدیم زمانگ ءِ ادا آثار قدیمہ سک باز ءَ اور اے علاقہ زمانہ قدیم ءَ زبردست طریقہ آباد بوتا۔ اے حوالہ ءَ اگر شما یک دو سے کتاباں ہمیشانی مطالعہ بکنے تو بلوچستان ءِ آرکیالوجی باروا اور آنی امپورٹنس ءِ باروا، آنی ہسٹوریکل کہ ہما بیک گراؤنڈ بوتا، آرکیالوجی ہسٹری ءِ نا، آئی باروا شری ءِ سرا کہ زانتکاری دیما کئیت۔ یک تو سر مورٹیمر ویلر ءِ گے انڈس سویلائزیشن ءِ باز زبردست کتابے۔ آئی تہا آ بلوچستان ءَ باز کور بوت کہ آئی وتی اوپینین ءِ، وتی اوپینین ءِ، بلے باز بلوچستان ءِ باروا اور بلوچستان ءِ ہما آرکیالوجیکل سائٹس آنی امپورٹنس ءِ باروا باز زبردست گپ آئی تہا۔ دومی اسٹیورٹ پیگوٹ ءِ، آیا کہ سجیں انڈس سویلائزیشن اور انڈیا ءِ سرا کار کتا اور بلوچستان ءَ آئی تمام کتا ہمے آرکیالوجیکل سائٹس ءَ۔ تو آ ہم بلوچستان ءِ آرکیالوجی ءِ امپورٹنس ءَ بیان کا۔ آئی علاوہ آر ڈی بینرجی ءِ یا سر جان مارشل ءِ، فیئر سروس ءِ یا بیٹریس ڈی کارڈی ءِ، اے انچیں مزنیں مزنیں نام آرکیالوجی ءِ دنیا ءِ باز مزنیں نام زانگ با اور مستند نام زانگ با۔ تو بلوچستان ءِ آرکیالوجی اور ایشانی تعداد ءَ تو بچار شمس صاحب کہ بلوچستان ءِ تہا ہر 5، ہر 10 کلومیٹر ءَ یک آثار موجود ءِ دمب ءِ صورت ءَ، یک قبرستان ءِ قدیم ہون ءِ گریویارڈ ءِ صورت ءَ، یا کیو ءِ صورت ءَ، یا ٹاور ءِ صورت ءَ، یا گنبد ءِ صورت ءَ، مطلب ادا ورائٹی سک باز ءِ۔ لہذا پہ ہمے ہاترا اے علاقہ بلوچستان کہ گوشگ بی، ایشاں گوشن بلکہ تہذیبوں کا حمام۔ اے ثقافت ءُ تہذیبانی پیشرو بوتگاں۔ اے من نہ گوشیں کہ بلوچستان ءِ باز مزنیں تہذیبے بوتگ۔ اے سویلائزیشن کلچر بوتگاں، کلچرل اسپاٹس بوتگاں۔ آہستہ آہستہ پرچہ کہ دیہی سسٹم بوتگاں۔ ڈی ڈی کوسمبی اور پیگوٹ دوئیں گوشاں کہ اے دنیا ءِ مستریں دیہی نظام بوتا، ہمیدا قائم بوتا۔ ایشانی امپورٹنس ءَ کسے انکار نہ کن۔ بدقسمتی ایش انت کہ ادا ایکسکیویشن ءِ کار سک کم بوتا۔ 78 یا 80 ساری ءَ کہ است پریزرو بوتگاں، بالکل ایشاں کسے نقصان نہ داتا تا ٹائما۔ افغان ریولوشن ءِ رند ءَ ادا باز تباہی بوتا، ہمے سکیں مطلب اے آرکیالوجیکل سائٹس آناں نقصان دیگ بوتا۔ اگر پراپر اے درائیں سائٹس آنی سرا اگر ایکسکیویشن بہ بی، یوکا تو مہرگڑھ ءَ بچار یا شاہی تمپ ءَ چونیں رزلٹ دیما آورتگاں۔ تو من گوشی اگر بلوچستان ءِ دگہ سائٹس آنی سرا انچو ڈیپلی کار بہ بی، وسیع پیمانہ ءَ کار بہ بی، تو بلوچستان ءِ شہ تاریخ ءِ پیسر ءِ تاریخ ہم دیما آئیگ ءِ تہا کہ ہچ مسئلہ نہ بیت۔ تو آئی تاریخی اور قبل از تاریخی اہمیت یا تہذیبی و ثقافتی اہمیت ءَ کسے انکار نہ کن۔ دومی گپ ایش انت کہ آرکیالوجی تاریخ نویسی واسطہ چنکس امپورٹنٹ انت۔ بچار تاریخ نویسی ءَ ما دو حصہ پدا تقسیم کناں، ریسورسز ءَ، ڈاکومنٹس ءَ یا ما گوشاں۔ تاریخ نویسی ءِ تہا کہ ڈاکومنٹس ءِ اہمیت باز، سک باز انت۔ بغیر ڈاکومنٹ تاریخ نویسی ناممکن ہے، تاریخ اختراعی عمل نہیں۔ راست، ہاں۔ اے شاعری نہ انت۔ ایشی واسطہ ڈاکومنٹس ءِ امپورٹنس انکس باز انت کہ اگر ڈاکومنٹس مہ بیت تو ہسٹری رائٹ بوت نہ کن۔ لہذا ہسٹوریکل ہم مئے دور روت تقریباً 3000 تا 4000 سال ادا ہلاس بیت، تحریری تاریخ ءِ دور ہلاس بیت۔ ایشی، ظاہر ہے انسان و تاریخ، تاریخی دور نہ بوتا، پیشم بوتا۔ آئی واسطہ پدا ہما دومی ٹول استعمال کنا کہ آئی آرکیالوجی گوشا۔ لہذا ڈاکومنٹس ءَ را دو حصہ تقسیم کنگ بوتا، یک کہ تحریری دستاویز آں، دومی غیر تحریری دستاویز انت۔ یعنی ریٹن لٹریچر چی کہ استاں اور نان ریٹن لٹریچر چی کہ استاں، اے ڈاکومنٹس آں، نان ریٹن ڈاکومنٹس۔ نان ریٹن ڈاکومنٹس ءِ تہا یا غیر تحریری دستاویزات ءِ تہا آرکیالوجی شامل انت۔ لہذا دوئیناں کہ است ہسٹوریوگرافی واسطہ یا تاریخ نویسی واسطہ دوئیناں امپورٹنس ہے۔ تو ہر چنکا کہ یک قوم تاریخ ءَ تو برے یا یک اسٹیٹ تاریخ ءَ تو پشتا برے تو آ ہسٹوریکل تاریخ ءِ تہا اودا ہلاس بی۔ لیکن آ قوم تاریخ شاید ہو سکتا ہے، شاید پیشم بوتا، آ پیش واسطہ، آ تاریخ ءِ دیما آرگ واسطہ ہما شہ آرکیالوجی ءَ کار زورا۔ لہذا دوئیں سبجیکٹ آنی امپورٹنس کہ است موجود انت تاریخ نویسی واسطہ، شہ دوئیناں کہ است ڈینائی کت نہ بی۔ ڈینائی نہ بی، شہ دوئیناں آرکیالوجی بہ بی یا تاریخ بہ بی، ریٹن کہ مطلب چہ تاریخی مواد ہا بہ بی۔ مطلب، ہسٹوری چہ تو شک ہسٹورین گوں تاریخ ءَ ریلیٹڈ انت۔ دومی جستی کشے کہ بلوچستان ءِ آرکیالوجسٹاں تو وت شتگ باز تو وزٹ کرتہ بازیں جاگہاں۔ تئی وتی چماں بحیثیت ہسٹورین تو چے گوشے کہ یک بیسٹ ہسٹوریکل میتھڈ چی بہ بی؟ ایشین پٹ لوٹ ءَ فرض کن تو چے گوشے؟ تئی چماں۔ بچار شمس، منی وا وتی فیلڈ ہسٹری ہے نا، آرکیالوجی نہ، آرکیالوجی یک جدائیں اور باز مزن سبجیکٹ ہے۔ منا آرکیالوجی سرا ہچ عبور حاصل نہ، نہ اینتھروپولوجی منا سبجیکٹ بوتا۔ یوک ہسٹری کے اہمیت نہ، اینتھروپولوجی ہم مست ہے، پدا آرکیالوجی ہم مست ہے۔ اے ہر سے جدا جدا سبجیکٹ ہیں۔ منی کہ میجر سبجیکٹ ہیں ہسٹری بوتا۔ آرکیالوجی ہم میں انفارمل وانتگ ہوں، چیزے کہ من شتگ ہوں، اگر سائٹ ہم وزٹ کرتگ ہوں، وتی حوالہ کرتگ ہوں، آفیشل نہ کرتگ ہوں۔ باز، باز چی کرتگ ہوں تو من سرفیس کلیکشن کرتگ ہوں یا سیمپلنگ کرتگ ہوں۔ میئرمنٹ واسطہ اگر من شتگ ہوں تو یک انچو آرکیالوجسٹ دوستے سنگتے گوں من بوتا کہ آ میئرمنٹ کرتا یا آئی باروا منا چیزے گوشتا۔ بلے من یک دو چیز ضرور ایشی تہا نوٹ کرتگ ہوں کہ دمبانی تہا کلچرل کنٹینیوٹی سک باز ہے۔ دو چیز، یک کہ ڈائیورسٹی، یک کہ کنٹینیوٹی۔ ای علاقہ وہدم غیر آباد نہ بوتا۔ اگر یک آبادی ہلاس بوتا، ہمائی سرا کہ دومی آبادی جوڑ بوتا۔ ہر دمب ءَ تو وتی بچارے، ہر کوہنیں آبادی ءَ تو بچارے، آئی تہا ہفت ہفت وار، ہشت ہشت وار آباد بوگ ءِ نشانی موجود ءَ، ہما لہرز موجود ءَ۔ من باقاعدہ ایکسکویشن ءِ کار نہ کتگ اوں۔ من پدا گوشگ ءَ اوں کہ I am not an archaeologist, I am historian. من ہسٹری نوشتہ کناں۔ آرکیالوجی ءَ ایز اے سب سبجیکٹ من وتی ہمراہ کرتگ اوں کہ آئی بغیر منی ہسٹوریوگرافی ءِ ہچ اہمیت نہ بیت۔ لہذا ایز اے سب سبجیکٹ من ہسٹوری، آرکیالوجی ءَ گوں وتا ریلیٹ کرتگ اوں۔ بلے اے چیز ءِ تہا شک نہ کہ بلوچستان حقیقی معنی ءَ تہذیبانی امام اور یک اوپن میوزیم ہے، اوپن میوزیم ہے۔ تو ہمیں مطلب آرکیالوجی بارے دگہ یک جستے کناں کہ تو گوشے کہ ما آرکیالوجی، مطلب منی فیلڈ نہ یا کہ ما ہسٹورین ہاں۔ پدا یک کہ آرکیالوجی ءِ سیادی گوں ہسٹری ءَ، اے ہم تو گوشے کہ ضروری ہیں کہ بہ بیت ہیں۔ جست اش انت کہ ہما پیما تو وت ہم شتگ ئے آرکیالوجی، بازیں سائٹانی سر تو وزٹ ہم کرتہ، پرچہ کہ تو نبشتہ کنے، تو پٹ لوٹ کنے، ریسرچ کنے، تو گوشے سیادی بھی ہستیں، تو وزٹ ہم کرتہ۔ نو ہمے وڑا کہ تو گوشے کہ بلوچ ہسٹری ءِ سرا ہما ڈنی کار کہ بوتگاں یا کہ ڈنی پٹ و لوٹ بوتگاں، تاریخ نویسی کہ بوتگ، ترا آیانی سرا اعتراض ہیں۔ تو گوشے کہ آیاں بلوچ ءَ را ہما ایز اے بلوچ کہ آ وڑا آ ہسٹورین ءَ شر کار نہ کرتا۔ ہمے وڑا ہمے سائٹانی سرا یا ہمے کار کہ تو دیستگ، ظاہر ہے تو تاریخ نویسی کرتا، تو ہسٹورین بھی ونتگ، آیان پٹتگ، ڈنی ہسٹوری، اے آرکیالوجسٹانی بارے ءَ گپاں۔ ہما آرکیالوجسٹ کہ بلوچستان ءِ تہا کار کرتا، آیانی بارے تئی چے خیال ہیں؟ کہ مطلب فارنر آرکیالوجسٹ آتکگا یا دیگر آرکیالوجسٹ آتکگا ادا کار کرتگا؟ جی، جی۔ سر، آ کار باز بوگ ءَ نا، آ زمانگ ءَ بالکل آنی سرا اعتراض است۔ منی آرکیالوجیکل سائٹس سرا یک کتابے است، بلوچستان کے تہذیبی نقوش۔ جی، پمیشکا تر جستاں اے چیزاں ہو۔ من پوائنٹ آؤٹ کرتگوں سائٹ آناں۔ اچھا، ڈنی مردم کہ کار کرتگاں، آ کار آئی رندا پدا اپڈیٹ نہ بوتا۔ پدا آئی سرا کہ فردر کار نہ بوتا۔ ہاں، ہما ٹائما یک سیمپلنگ کرتگاں، آر ایل اسٹین بوتا، باز دیر آ وتی سیمپلنگ کرتا۔ رندا پدا چہ فیئر سروس بوتا، چی بوتا، پراپر ایکسکویشن کار باز کم بوتا۔ پیٹرس ڈی کارڈی ہے۔ پدا ہمائی سمپل CR14 یا CR16 کرتا، آئی کاربن ڈیٹنگ بوتا، کاربن ڈیٹنگ رندا آئی نی ایج کنفرم کنگ کہ یک یا یک دعوی کنگ بوتا کہ اے ٹائم کہ 3500 BC یا 4000۔ پدا اے کار فردر نہ بوتا۔ یک ٹرنچ جتگا، ہمودا سیمپلنگ کرتگا، کمپلیٹ کار نہ بوتا۔ کمپلیٹ کار دو سے سائٹ سرا بوتا، یک کہ مہرگڑھ سرا بوتا کمپلیٹ۔ تقریباً 11 سال کمپلیٹ، 74 تا 85 پراپر، جے ریڈ اور آئی وائف کہ کار کرتگا، اودا و دیگر ٹیم آنی کار کرتا۔ رندا میں پدا کار کنٹینیو بوتا۔ تقریباً 20 سال مہرگڑھ سرا کار بوتا۔ یا چیز کار اگا بوتا، شاہی تمپ سرا بوتا۔ دیگر بلوچستان سائٹس آنی سرا انکس ڈیپلی کار نہ بوتا۔ تو یقینی گپ اختلاف تو بھی یک دو سائٹ ءَ کہ تو بلوچستان سجے تاریخی دورہ یا قبل از تاریخ دورہ کہ اس فکس کت نہ کنے، آئی وہ بارہ تو ہچ دعویٰ کت نہ کنے۔ تو ای درائیں دمبانی سرا یا میجر سائٹس آنی سرا کم از کم وتی ایکسکویشن کار کمپلیٹ بکن، اپڈیٹ بکن۔ مرچی ٹیکنالوجی باز دیما شتا۔ کاربن ڈیٹنگ بکن، بلکیں نوکیں تھیوری یا نوکیں یک ایج آئی واسطہ فکس کنگ بہ بیت۔ یک دعوی ضرور بوتگ کہ جی بلوچستان ءَ مرچی مہرگڑھ گوشگاں کہ جی 9000، 7000 BC یا 9000 BC between انت۔ من گوشی بلکہ ششی پیشاں بوتہ اے آبادی ہے۔ بلکہ دگہ انچیں سائٹ ڈسکور بہ بی کہ آ کہ 12,000 سال ساری ایدا بوتگ۔ پراپر کار نہ بوتا۔ نوشکی ءَ یا چاغی علاقہ ءَ کئے کار کتا؟ من شتگوں فیلڈ ورک کرتگ اودا سائٹ پنجگور ءَ، پنجگور ءَ باز سائٹ ہستاں کار نہ بوتگاں۔ یو، من، اچھا، مکران ءَ تو پنجگور ءَ تو بچار، کئے کار کتا اودا؟ سوران دمبانی جنت گوشگ بی۔ آ کہ ڈگنگ بوتا، تباہ بوتا، ڈسٹرائے کنگ بوتا، بلکہ بلے ایکسکویٹ نہ بوتگا۔ اے واشک صاحب، فاروق۔ جی، انکسے۔ اے ڈاکٹر صاحب، اے واشک سائیڈ ءَ تو شتگے؟ کجا سائیڈ ءَ؟ واشک سائیڈ ءَ تو شتگے؟ اود ہم مزنیں دمبے است۔ بالکل واجہ، واشک ءَ من شتگوں، من خاران ءَ شتگوں، من مشکے ءَ شتگوں، من میئی و کولی ءَ شتگوں، من پنجگور ءَ شتگوں، من سجیں مکران ءَ وزٹ کرتگوں، من بارکھان ءَ شتگوں، من نوشکی ءَ شتگوں، من دالبندین ءَ شتگوں، چاگے ءَ من شتگوں، کلات ءَ، خضدار ءَ، لسبیلہ ءَ، بلوچستان ءِ تیوگیں سائٹس آناں من شتگوں، میجر سائٹس آناں، بلے آ تننگا انچو کپتگاں، اگر بوگا اودا تو بیڈلی ڈگنگ بوگا، ڈسٹرائے کنگ بوگا، ایکسکیویشن کار بوگا نہ، یک آرکیالوجسٹ اودا گندگ نہ بیت۔ تو برو بچار، گروپ نشتگاں ڈگنگ کنگا ہاں، پوٹریز آناں کشگاں، ڈسٹرائے کنگا ہاں۔ جی، جی، ہاں۔ کنگا۔ انگت تک انچوش ہاں۔ من پدا یک اختراع کنن، وت کریئیٹ کنن، جی انکس ایشی ایج بوتا اور اے فلان کلچر ہے، تو ڈاؤٹ تو ودی بی۔ پراپر ایکسکیویشن، شر یک رزلٹ دیما بیار، اے چیزانا تو اپڈیٹ بکن، بالکل کئے تسلیم نہ کئے چیزانا۔ شکوک و شبہات ہستاں، تننگا ہستاں، بالکل موجود ہاں۔ جی، ہمے قبرانی سر علاقانی تہ ہستاں، چہ مخلوقات وہ ایش نہ زان، ایش زرتہ بہا زرتہ بازیں قبرانی سر من چونکہ گوستگیں پروگرام تہ من گوشت کہ پنجگور ما وت پٹتا شتگاں کہ آنی تہ زرتشتی نشان بوتا، یا کہ انچیں علامت بوتگاں کوہنیں، بلے نوں عام مردم وہ نہ زان، لس مخلوقات۔ شمس، ہمے دات یک گپے من دگہ جنین، ہمے تو شاہو قلندر و دگہ اے مقبرانہ دیستگ ئے پنجگور ء؟ جی، جی، من شتگاں، ایشانی مستاں او درا۔ واشک و خاران مقبرہ ہم تو دیستگ ئے؟ جی، جی۔ مقبرانی سرا ہما ٹائل جنوکاں، ٹائلاں۔ ٹائلانی سرا بچار انسانی و حیوانی تصویر جوڑاں۔ اگر اسلامی مقبرہ بہ بیتیں تو اسلامی مقبرہ سرا انسانی یا حیوانی تصویر ممکن نہ کہ جوڑ بہ بیت۔ اسلام ء تہا اے چیزے ممانعت بوتا۔ اے پنجگور ء گنی سر ہستاں، ما وت کشتگ ایشانا۔ ایگزیکٹلی، گومن یک سنگ ایریا مئے میوزیم ء تہا بلوچستان اسٹڈی سینٹر ء پنجگور ء شما آورتگ، گوں آئی سرا یک باقاعدہ اشترے، دو مردم آں، اشترے سرا یکے نندوکیں، یکے دیما کہ است، آئی کہ است ہما لگام ء وتی دستا کرتا اور روگا ہاں۔ ہما سنگے سرا، ہما ہمیشی جند ء۔ سرا۔ تو چی گوشی، اسلامی مقبرہ سرا اے چیز ء حیوانی ء انسانی اشکال ء گنجائش است؟ لہذا اے پری اسلامک آں۔ کار نہ بوتا، آف کورس کار نہ بوتا۔ بلوچستان ء آرکیالوجیکل سائٹس سرا وسیع پیمانہ ء کار ء ضرورت ایں۔ آ کلچر ڈپارٹمنٹ بلوچستان ء ہست، کلچر منسٹر ہست، سیکرٹری ہست، باقاعدہ انوں تو آرکیالوجی ڈپارٹمنٹ ماشاءاللہ بلوچستان ء پچ بوتا، کوئٹہ ء کہ شر میوزیم ء جوڑ بوتا۔ نوں باید آرکیالوجی ڈپارٹمنٹ، کلچر ڈپارٹمنٹ ایش ء یک مشن ء حیثیت ء، یک مزن پروجیکٹ ء حیثیت ء بلوچستان ء آرکیالوجیکل سائٹس ء دیما ببرنت اور ایشاں کہ ایش سرا ایکسکیویشن ء کار بکننت۔ جی، ما ہمے گپا کہ تو جا ما کمو دگہ گپے گیشیں جناں، چونکہ مئے انفارمل پروگرام ہے، لازم نہ یکے ٹاپک ء بکناں۔ ما ایشی سے گوشگ ء اتاں کہ ہمے پنجگور ء حوالہ ء کہ ما وت شتگ اتاں، ہمے جاگہاں پٹتگ کہ ہمے پنجگور، ہمے قبرانی کہ تو گوشگ ء، ہمے سنگ کہ در اتگ اتاں، ما ایشاں سنگتاں راہ داتگ کہ ڈاکٹر فاروق سر راہ دی، دیریں گپے نہ، بھی 13، 14 گپے۔ ہمے دوران ء تو اودا چوشیں کہ ہمے یک قبری جہلائیں، پدا ایشاں چو بستہ گنبدے، یعنی دو، چو ڈبل فلور کرتا، دو منزلیں، دومی ء رگتا چو سربر گنبدے کرتا، چار قبراں برزا۔ چار، یکی اے وڑ تکونے، یکی چوشیں، یکی چو اے وڑ کرتگ۔ نو یکی جہل۔ ڈبل چیمبر گریوز آں۔ ہاں، ڈبل چیمبر گریوز آں، یک قبرے جہلا ایں، چاراں برزا، بلے آ چو اسلامی طریقہ قبر نہ آں، یکی پاد چوشی آں، یکی چوشی آں۔ بالکل۔ ہمیشانی سر پدا اے چیز لکھتگاں، ہمے زرتشتی علامت و ہمے جانورانی سنگ و ایش درا۔ ایگزیکٹلی۔ گلوگاہ تو برو بچار خارانا کہ بوتا 27 ایشی تہا لاش ایر اتنت۔ پچ کہ بوتا ظاہر ہے لاش پدا، ایشی سر بھی استاں۔ ہمیں ڈبل چیمبر قبراں۔ ہاں، ایشی کہ برزا رے انگت تک ہم ہڈ استاں۔ ہورانو دور داتگاں، باقی چیزاں ہم ہڈ ایشانی انگت ہما چتا ایشانی ہستاں، مطلب موجود بوتگاں، انگت مرچی تک ہستاں۔ نو کار ہمیشانی سر لوٹی نا؟ باز کار لوٹی، باز کار لوٹی سر۔ نو ما بلوچستان ء سرا من گوشی 1% ہم تننگا کار نہ بوتا۔ من اکثر ہمیں گپ 1500 بلکہ 2000 سے گیش آرکیالوجیکل سائٹ من ڈسکور کرتگوں۔ منی یک ٹیکسٹ تیار ہیں، 1800 تاکے گے۔ بلوچستان کے آثار قدیمہ۔ او، چاپ ایشی کنگ ء واسطہ نے راست گپے مک چاپ بکنیں تا یا۔ آئی تہا تقریباً مور دین 2000 آرکیالوجیکل سائٹ سے من حوالہ داتگوں۔ آ منی سیلف وزٹ۔ دوشی من یکے حال دات ہمیں گپ پر کہ تی آرکیالوجی سر کار تو کرتا، کتاب تنسی چاپ نہ ہوتا استیں ایشی سر۔ ہاں، یہ بالکل سے والیم ہے، مزن مزن والیم ہے۔ ہر والیم 600 تاکے گئے۔ جی ہو۔ انچو کہ بھی تاریخ ہم پدا انچو کہ اندازہ ما گپا اتاں پنجگور ء آرکیالوجی تو چوناہا ما گپا اتاں دمبانی ء نو بازیں مردماں مذہبی صورت ء کہ پنچ صحابی ہیں یا ایشن ما ہمیں گپا گوشتا مدام ہمیں سنگتانا ہمیں کہ نبشتہ کنا یا پٹ لوٹ کنا کہ اگر شو پنجگور ء اگر نام ء درگیجگ لوٹے یا چیزے کنگ لوٹے، گڑا اے تاریخ ء پٹی کہ اے کیزی ہیں نا، نو یک قبر آیا آ کہ کسی شی پنچ صحابی بوتا، کسی شی چے بوتا، بلے آ ہما قبرانی نشان دے گیا کہ آ یک قبرے شے دومیا آ روچاں یک، یعنی یک روچے راہ بوتا پیدل سر، یکی گوار گواں، یکی پیر عمراں، یکی اوداں، یکی اوداں۔ نام ہنچوش بھی کہ یک چیزی وجہ چی مطلب مشہور بھی نا۔ نو، یہ چ بگندے ایشاں تے پٹ لوٹ باں کار نو کن تاریخ جند نیمگا کہ بلوچ جند کیں کمو یہ گپر ما باز جست کرتا اور تو ہوں جتا گوشتا ریپیٹ ہیں۔ بلے اے گپ ءَ مئی واستہ پدا گوشگ لوٹاں کہ آن ریکارڈ ءَ بلوچی ءَ ایر بہ بی کہ بلوچ ءِ جند کئے ایں؟ اے گپ ءَ واضح بکن، ہمے گپ ءِ جند ءَ تچک ءَ کہ بلوچ آرین نسل انت یا اناں؟ بچار ایشی سرا شمس، من تقریباً ہمے موضوع سرا چار کتاب من نوشتہ کرتگ۔ جی، جی، ہو۔ یک کہ بلوچ کئے آں؟ یکے بلوچ اوروں کا وطن منی فرسٹ بک بوتا۔ فرسٹ بک منی بلوچ اوروں کا وطن۔ آئی رندا پدا من تقریباً 10 سال یک کتابے سرا من کار کرتن، انو آ پبلش بوتا، بلوچ و بلوچستان قدیم مورخین کی نظر۔ اے کتاب من 2013 شروع کرتن اور 2022 ءَ کہ است دسمبر ءَ من چاپ کنیں۔ پدا بلوچستان کے قدیم قبائل، قدیم بلوچ قبائل اور بلوچستان کی قدیم تاریخ، منی سیمی بک بوتا، یکے دگہ مست۔ بچار، اے مفروضہ کہ است نا، اے ہما برٹش دور ءَ ڈیولپ بوتگا کہ بلوچانا اے مسئلہ انگت موجود ہے۔ جینیٹکلی کہ است ایشانا کہ است انگریز بیان کتا۔ اور اے گوشتا کہ اے فلان نسل شہ تعلق دار۔ بچار پدا ہمے گپ کئیت کہ بلوچ یونی بلڈ نیستاں، یک ریسے نیست۔ من نسلی حوالہ ءَ بلوچ ءَ بالکل تسلیم کت نہ کنی، منی دیما ہزاراں سوال ودی بئیگ ءَ۔ اگر اے نسل ایں تو انگریز ساری ہمے ہسٹورینز آتکگاں، عربی شکل ءَ، پرشین شکل ءَ، یونانی شکل ءَ، آ پرچے بلوچانا یک نسلی گروہ نہ گوشتگاں؟ انگریز پرچے ایشانا نسلانی تہا تقسیم کتا؟ آیا اے سازشے نہ بوتا کہ ڈیوائیڈ اینڈ رول؟ اگر تو گوشی بلوچ آرین ایں، اول منا آرین شکل و شباہت ءَ تو بگوش۔ من ہمے وانتگوں کہ جی دراز قدیں مردم بوتگاں، سکیں خوبصورتیں مردم بوتگاں، اسپیت مردم بوتگاں، پرچے کہ ٹنڈرا علاقہ ءِ مردم بوتگاں، ٹنڈا علاقہ ءِ، رشیا علاقہ ءِ کہ آ ٹنڈرا یا سائبیریا گوشگ بیت، چود آتکگاں، سوریں مردم بوتگاں، اسپیدیں مردم بوتگاں، اور دراجیں مردم بوتگاں، خوبصورتیں مردم بوتگاں۔ اگر تو بلوچ ءَ نسلی حوالہ ءَ زورے شمس، باز مسائل ودی بوگ ءَ نا۔ بلوچ نسل نہ ایں، بلوچ یک لوز ایں، یک ایڈجیکٹو ایں۔ آئی معنی ہم من گوستگیں پروگرام ءِ تہا گوشتوں کہ دو لفظ ہمیشہ عرب اور پرشین ہسٹورین یوز کرتگا اے گروہ ءِ واسطہ، کفس و بلوچ یا کوچ و بلوچ۔ پدا دگہ الفاظ ہم ایشانی باروا گوشتا، کفچ و گلفچ ہم گوشتا ایشانا، کفچ و بالم گوشگ بوتگاں، کوچ و بالم گوشگ بوتگاں، اور کفاج ہم گوشگ بوتگاں، کرد و بلوچ ہم گوشگ بوتگاں۔ اور پدا ایشی معنی ءَ داتا برہان قاطع ءِ تہا یک ڈکشنری باز مشہور ہے کہ مردمان کوہ و صحرا، آ مردم کہ کوہانی تہا اور صحرانی تہا، اے نہ کہ صحرائی مردماں، صحرائی نخلستان، چوش کہ پنجگور یک نخلستان ہے، نوشکی یک نخلستان ہے، دالبندین یک نخلستان ہے، انچو کوئٹہ یک کوہی وادی ہے، کلات یک کوہی وادی ہے۔ اے علاقہ ءِ تہا نندوکیں مردماناں مل کر عرب اور پرشین رائٹرز کہ بوتگاں، آ کوچ و بلوچ ءِ نام داتگاں۔ نا یونانی ایشاناں نسلانی تہا تقسیم کرتا۔ بوان یونانی ٹیکسٹ ءَ، آ بالکل ٹرائبزانی ذکر کرتگاں، تذکرہ کرتگاں، اے نہ گوشتا کہ اے فلان نسل ہے کہ، البتہ اے ضرور گوشتا ہیروڈوٹس کہ اے کہ ٹرائبزاں اے نان آرینز، اے آرینز نیستا، یعنی انویڈرز نیستا۔ اے منی گپ نہ، اے ہیروڈوٹس کتاب ءَ نوشتگ ایں، ہیروڈوٹس کتاب مرچی باندا سک بہا بوگ ءَ۔ نیٹ سرا گوں من کہ ہرچنکہ سنگت ایڈ انت، آ منا کہ ہمے تصویر باقاعدہ راہ دئیگ انت کہ سر اے کتاب ءَ ما گپتگ آں۔ تو من آناں گوشتگ کہ کتاب ءَ شری ءِ سرا سے وار، چار وار بوان، پدا شما وت سرپد بئے کہ اشتا چی نوشتگ انت۔ اچانک انگریز کہ کئیت، انگریز، اچھا، انگریز کئے آں؟ آ پراپر ہسٹورین ہم نیست نا۔ آ فوجی آں اور فوجان زیات زیات ایجوکیشن کہ ہستاں، یک سیکنڈ لیفٹیننٹ کی فوج ءِ تہا رو، موسٹلی FSC intermediate آئی کوالیفیکیشن لوٹی نا۔ پدا آ ما انٹرمیڈیٹ ءِ سرا دیما فوجی ایجوکیشن ءِ مقاصد ترقی آئی دگہ راہ۔ آ پدا فردر ایجوکیشن ہسٹری ءِ دیما نیایا۔ انو یک سیکنڈ لیفٹیننٹ ادا اتکا وزٹ ءِ واسطہ، یک کیپٹن اتکا ادا وزٹ ءِ واسطہ۔ 2 ماہ گوازینتا بلوچستان ءَ، 2 ماہ، اونلی 2 منتھس۔ 2 ماہ ءِ تہا ای ٹریول ءَ بوتا۔ ہفتہ ایدا نشتا، 3 روچ اودا، 2 روچ اودا، 2-3 روچ کہ است راہ لگیتا ایشانا۔ ای ہفتہ ءِ تہا ای کہ است ای ڈیسائیڈ کرتا کہ جی ای کہ است بلوچاں، ای تاجکاں، ای براہوئیاں، ای مگسیاں، ای فلاناں، ای سندھی، ایشانا ای ڈیوائیڈ کرتا۔ انو تو منا بگوش پوٹنگر ءَ چی حق رستا کہ آ کہ است بلوچ راج دفتر ءِ سرا کار بکنت؟ آیا تو انکس مزنیں ایکسپرٹ بوتگ کہ 2 ماہ کس تو اندازہ جتگ کہ ای کس فلان چی شرے سا کس تعلق دارا؟ ہمے وڑ دگہ کہ آتکگا ہم ہمے وڑیں سول یا فوجی آفیسر بوتگا۔ آئی ساری ءَ کسے بلوچانا ای وڑ نسلانی تہا تقسیم نہ کتا۔ بلوچ یک قوم انت۔ اگر ایشا تو نسل ءِ تہا تقسیم کنے، مکران ءَ باز مزن تعداد ءِ تہا بلیک نشتگاں۔ دگہ ہنچ ڈفرنٹ ٹائپ سے مردم نشتگاں۔ آ نہ تو چی کنے؟ اے تو مزن نوکیں ڈسپیوٹ ودی بی نا۔ تو ہر چی کہ گوستگیں تاریخ ءِ تہا ایشانا کوچ و بلوچ یا یک قوم ءِ حیثیت ءَ کہ نوشتہ کنگ بوتا، ہما چی ءَ تو تھیوری ءَ تو پرچے دیما نیارے؟ تو ای برٹش ءِ انتہائی فرسودہ اور من گھڑت بیانانا پرچے سپورٹ کرے کہ جی آرین بوتا، راولنسن گوشی نا جی کلدانی بوتگا۔ کلدانی بوتگا، کلدانی بوتگا، اے آتکگا آباد بوتگا۔ ہچ پروف نہیں، ہچ ثبوت نہیں، ہچ تحریری مواد نہیں۔ صرف چیئے سرا جی نمرود ءِ لقب بیلوس بوتا۔ ہمیں یک لفظ سرا ایشانا درائیں مطلب اوریجن ءَ کس کلدانی گوشگ بوتا، نوشتہ کرتا۔ ہمیں تھیوری ءَ پدا ہمیں رائٹر سردار خان بلوچ دیما برتا۔ نور احمد فریدی ہمیں تھیوری ءَ دیما برتا، ڈاکٹر میر عالم خان راکب ہمیں تھیوری ءَ دیما برتا۔ شما وت پرچے وت پٹ و پول نہ کرتے؟ ہمیں ہاک ءِ تہا ہم شما بلوچ ءَ سیل بکنے، بلکہ آنی تاریخ ہمیں ہاک ءِ تہا شما بگندے۔ بلے فارس ءَ ما اشکتگ کہ فارس ءِ کرا بلوچستان ءِ تہا شما راضی نہ؟ جی سر۔ ما یک اے گپ راستی کہ فارس ءِ کرا، مطلب ایرانی حکومت ءِ کرا یا فارس ءِ کرا بلوچ ءِ مکمل ہسٹری کہ جند ہستے، آئی کرا ہستے، بلے آ بلوچ تاریخ نویسانا تنودا دسترس دئیگا نہیں۔ راست گپ ہے، بالکل۔ فارس بلوچانی بوتا۔ ایران تو مرچی بوتگ بی، فارس ہم میڈیول نام انت ایشی، فرسٹ نام مادستان انت ایشی۔ مادستان۔ 10 ٹرائب ذکر کن، 10 ٹرائب۔ سے ٹرائب گوستگیں پروگرام ءَ ما گوشتوں کہ آرین ءَ، ہفت ٹرائب کہ مزن مزن ٹرائب ءَ آناں نان آرین گوشی۔ اور پدا مزید فردر دگہ ٹرائبز آنی کہ ذکر کن، آنی موسٹلی تعداد مرچی ہم بلوچ قوم ءِ تہا موجود ءَ۔ ہر بلوچ ءَ تو جست بکن، ہاں، ہمے دعویٰ کن کہ پرشیا مئے بوتا۔ سیستان ءَ گوں بلوچانی یک عجیب جذباتی وابستگی تا مرچی آئی جینز ءِ تہا شامل انت۔ آئی شاعری ءِ تہا سیستان و خراسان ءِ تذکرہ گوستگیں شاعری ءِ تہا موجود ءَ۔ تو رند پیریڈ ءِ شاعری ءَ تو بزور یا براہوئی زبان ءِ تو شاعری ءَ تو برو بزور، آئی تہا سیستان ءَ گوں آنی کہ است ہما یک لگاؤ، یک انسیت دیما کئیت۔ ہم زاناں کہ سیستان یک قدیم بلوچ گڑے بوتا۔ اے من و گوشگا نہ اوں، ہسٹری گوشگا انت۔ مرچی ہم سیستان ءَ تو برو، اودا گیشتر آبادی بلوچانی انت۔ نیمروز ءَ برو، گیشتر آبادی بلوچانی انت۔ ایرانی ہمے ڈیزرٹ ایریا ءَ تو برو، کہ ہما ایسٹرن پرشیا ءَ گوشگ بیت، اودا تو برو، اودا گیشتر آبادی بلوچانی انت۔ باقی حقیقی اے راست گپ ایں کہ ایرانی گورنمنٹ تعصب ءِ شکار ایں، ایرانی ہسٹورین تعصب ءِ شکار بوتا۔ اگر آ ترا کہ است ہما ہسٹری، ہما کہ اوریجنل ٹیکسٹ انت، ہما کہ آرکائیوز آں، اگر ترا اودا اجازت بدنت، تو یقین بکنے یک سال ءِ تہا تئی ریئل ہسٹری کیا پرشیا ءِ تہا اور اے ریجن ءِ تہا کہ بوتا دیما کئیت۔ ریسورسز انگت ءَ تئی دست ءَ نیستاں۔ من نہ گوشی کہ منی کار کہ کمپلیٹ، منی کار 1% ہم نے شمس صاحب۔ اے باز بلائیں قومی تاریخ ایں۔ من اے دعویٰ نہ کنی کہ منی کار، من گوشی 1% ہم نے۔ البتہ یک من ٹریک داتگوں کہ ایسٹ ءَ مرو، شما ویسٹ ءَ پدا بچارے۔ اودا شمئے تاریخ شما ہمودا۔ شما رو ایسٹ ءَ، انگریزانی بس تاریخ ہمائی ءَ گپتگ ء بس جی، چونکہ پینٹ پتلون ءِ تہا بوتہ، لہذا He is right اور چوغا والا یا قمیص شلوار والا آ کس غلط نہ۔ عام عالمے بوتا اور پراپر ہسٹورین بوتا۔ اے وہ فوجی بوتگا، آتکگا حملہ آور حیثیت آتکگا۔ ایشانی وتی مقاصد بوتگا۔ ایران تہا، ایرانی، مطلب ایران من انچو مفتا من گوشگا نا۔ بلوچستان، سجی بلوچستان بوتا، ولایتانی تہا تقسیم بوتا۔ مرچی ہم تو پرشیا ءِ تہا منی خیال ءَ پرشین اسپیکنگ میجورٹی ءَ انت۔ بلیں تو مارا اجازت بدنت، مرینو تو 2 سال من نندا اودا کار کن تو بچار ہما چونیں رزلٹ دیما کاراں۔ ریچ نیست نہ تننگا اودا۔ ہاؤ۔ ترا اجازت نہیں اودا۔ ای زمانہ ڈاکٹر صاحب۔ پابندی بلوچ نوشتہ کت نہ کنے۔ جی سر۔ ای لہتے چیزاں کہ ما آرکیالوجی حوالے ما گوشتاں کہ فرض کن کہ ما اندازہ جناں کہ بلوچ زرتشت بوتگاں یا کہ بلوچ باز گوشی کہ نمرود یا مثال جتن بازیں ایشا، بلے مذہبی حوالے ءَ کہ شاہ اسلام ءَ چہ ساری اگہ بلوچ چوشیں چیزے ثابت کن کہ بلوچ واقعی یک جاگہ نبشتہی رنگے ءَ یا کہ ما گوشت کرت بکناں کہ بلوچانی مذہب چی بوتا؟ اے باز اہمیں سوال ہے نا۔ یکے تو ایشیں کہ ہر قوم، ہر راج کہ بوتا، ہما زمانگ ءِ مروجہ مذہب ءِ تہا شامل بوتا۔ اگر ہما زمانگ ءِ ہر چنکس مروجہ، مرچی بلوچ مسلمان ءَ، پرچے کہ اسلام آتکہ ادا نوں مروجہ مذہب کہ است اسلام ہے، لہذا بلوچ مسلمان ءَ۔ یقینی گپے گوستگیں زمانگ ءَ ہم بلوچ یک نہ یک مذہب ءِ تہا بوتا۔ اگر ایران ہمے پرشین ایریا ءِ تہا کہ است، اگر بلوچی بوتا، اودا آتش پرستی یا زوروسٹورینز کہ بوتگا، آنی زور بوتا تو بلوچ یقینی گپے ہما مذہب ءِ تہا بوتا۔ پدا مزدکی و مانی تحریک کہ آتکا، ملکی اگر آ طاقتور بوتگا تو بلوچ بلکہ آئی تہا شتا۔ لیکن یک گپ حقیقت ہے کہ بلوچستان ءِ چپ و چاگرد ءَ قدیم زمانگ ءِ نہ آتش پرستانی یک انچیں عبادت گاہ موجود ہے، نہ دگہ مذہب والانی۔ البتہ ہندوانی کہ است سینٹرل بلوچستان ءِ تہا سک باز عبادت گاہ و قدیم منادر موجود ہیں۔ مطلب لسبیلہ ءَ تو برو، راج ماتا ءِ کہ است مندر ہے، ہما آستانہ موجود ہے، من وت شتگوں، بلکہ مرچی پی ٹی وی بولان ءِ واسطہ ایک ڈاکومنٹری آئی واسطہ جوڑ کرتگ۔ ٹھیک؟ اچھا، تو برو جھالاوان ءَ، تو برو جھالاوان ءَ کہ است ہندو دور ءِ کہ است ترا بالکل اودا آثار رسی، عبادت گاہ رسی۔ قلات ءَ کالی ماتا ءِ مندر ہے، سکے کونیں مندر ہے۔ مستونگ ءَ بہمدیو ءِ مندر ہے، ہم سکے کونیں مندر ہے۔ کوئٹہ ءَ کہ است قدیم مندر موجود ہے ہندوانی۔ سینٹرل بلوچستان، قلات تا لسبیلہ ایدا ہندو مت ءِ آثار بالکل ظاہر ہو کہ ماضی قدیمہ ایدا ہندو کلچر، ہندو مذہب بوتا۔ مکران اور وڑ چاغی خاران آ نیمگا اگر زورسٹوریانانی یک نشانی اودا ہست تو آ گنبدانی شکل موجود ہے۔ کہ آ پنجگور ہما گنبد موجود ہیں، خاران ءَ، واشک ءَ تا سوراب موجود ہیں۔ کہ نشانی جیوشانی، یہودیانی؟ زورسٹورین، ایک آتش پرست بوتگا۔ پارسانی، جی۔ زرتشتی۔ ظاہر ہے زرتشتی پیریڈ بوتگا کہ گنبد جوڑ بوتگا۔ اگر تئی ویسٹرن بلوچستان ءَ است تو ہمے گنبدانی شکل ءَ کہ است آتش پرستانی نشانی موجود ہے۔ اگر سینٹرل یا ایسٹرن بلوچستان ءَ است تو ہندو مت ءِ آثار موجود ہے۔ آئی علاوہ کہ بدھ مت ءِ آثار ہمے دا کچھی علاقہ دراتکگا۔ کچھی قدیم نام ہی بدھا بوتا۔ بدھا۔ گنداوا ءِ نام کندابیل بوتا عربک دورا۔ اے باقی سجے پلین ءِ نام بوتا بدھا، اور ادا بلوچستان ءَ بدھ مت دور ءِ آثار ہم باز دراتکگا۔ تو آ زمانگ ءَ ہرچونیں مروجہ مذہب ءَ بوتا، تو اے جاگہ ءِ نندوکیں مردم ہما مذہب ءِ حصہ جوڑ بوتگا۔ دالبندین ءَ تئی بدھ مت دور ءِ آثار ترا باز دست کپی۔ اصلا اے ٹاپک ءِ سرا ہم انکس پیمانہ کار نہ بوت شمس۔ ما ہمے گپاں کہ ایش تنیگتی بلوچستان ءَ کہ سائٹاں، جاگہاں، اے پدا دومی گپ ایشی کار نہ بوت، آ و دگہ یک چوشیں کہ بژنے، افسوزے کہ ہر چیزے تو گوشے، بلے ہمے کہ انی ہستیں، سرکار ہستاں، مردم ہستاں، ہر چیز کہ پش کپتا ہمیشاں و رکینگا نیا نا۔ ہمے ہوں، ہمے کہ بچتگیں چاراں دواں، اے ہوں زوال بیگا یاں۔ اے ڈسٹرائے بوگا ہے۔ من آئی وٹنس آں، من زانیں ہچ وڑے تئی دمب، ہچ وڑے سائٹ تئی محفوظ نہیں۔ من گندگا نا۔ اے کسانیں اوزار ٹولزانی گوں ڈسٹرائے بوگا نہیں، بلڈوزر یوز بوگا۔ ما صحیح ہیں، ایشانی من سرپد۔ آئی وٹنس ہے چیزے۔ بلڈوز بوتگ ایں چیز، سر باقاعدہ مافیا ایں ایشی پشتا۔ مطلب انگت ہم ہمے جستان، ہمے انٹرویو تہ وتی ہمے کہ وترا قوم دوست پارٹی گوشاں، ہمے قوم دوست پارٹی اسمبلی شتگ، گوشی اسمبلی رہ گا شمئے فرق اور مسلم لیگ تہ فرق باید ہمے بہ بی کہ شما وتی قومی مڈیانی حفاظت بکنی نا۔ شما وتی سر، آنی ہچ انٹرسٹ۔ مطلب بستر آنی انٹرسٹ ایش۔ آرکیالوجی جند۔ جانکاری است، آنی انٹرسٹ ایش تا است۔ جی ڈاکٹر صاحب، دیگہ جستے من ترا کناں کہ ما ادب ءِ گپ ءَ اتاں، آرکیالوجی ءِ گپ ءَ اتاں، نوں یک مختصراً اگاں دئے ہر وڑا کہ تاریخ ءِ تہا، مئے تاریخ ءِ تہا ترا میتھ ءِ، میتھالوجی ءِ کردار چے رنگ ءَ گندگ ءَ کئے؟ سر، تاریخ ءِ تہا منی خیال ءَ میتھ ءِ باز مزنیں کردے۔ مطلب پرشین ہسٹری اگاں تو بچارے، ٹوٹلی سپوز رستم ہے نا، یک مزنیں کریکٹر ہے۔ جی۔ اسی رستم ءِ کریکٹر شاہنامہ در کن، شاہنامہ کہ است یک ٹکے کتابے نہیں۔ ٹوٹلی رستم، نوں رستم ءِ گوں کہ ہما کہ اسٹوریز است، آنا تو بچارے ٹوٹلی میتھ آں، مطلب رستم ءِ پرورش کرتا یک مزن یک مرگے بوتا، سیمرگے۔ آ اژدہانی گوں جنگ کتا، آ دیو و جنانی گوں جنگ کتا۔ اگر اسلامک ہسٹری ءَ بچارے، داستان امیر حمزہ و عمرو عیار، اے درائیں چیز میتھ ءَ موجود آں۔ داستان ءَ تو بلوچ تاریخ ءِ تہا ہم باز انچو چیز موجود ہستاں۔ لیکن ہر میتھ ءِ پشتا یک حقیقت ضرور بی۔ مثال، نور احمد فریدی صاحب، مولانا نور احمد فریدی صاحب چاکر اعظم ءِ تہا نوشتہ کا، ایک بہت مشہور کتاب ہے کہ چاکر وہدے کہ دا تلی جنگ ءَ، نلی جنگ ءَ کہ شکست وارت تو شت افغانستان ءَ۔ تو افغانستان ءِ حکمران آئی باقاعدہ امتحان ءَ گپت۔ بالکل سیم ہما گریک اسٹوری ہے ہرکولس ءِ وڑا۔ کہ فرسٹ آ مقابلہ کو یک شیر گوں، پدا یک گنوکے ہاتھی گوں مقابلہ کو، رندا پدا یک گنوکے اسپ سرا سواری کو، اور ہر مقابلہ ءِ تہا کامیاب بو، پدا کس ارغون حکمران آئی کمک کو۔ یہ وڑے میتھ تئی گریک ہسٹری ءَ موجود ہے، اور یعنی باز بڑا امپورٹنس ہے۔ مثلاً زیوس وت یک میتھ ہے نا، ہرکولس وت یک میتھ ہے۔ ہرکولس ایک سن آف گاڈ۔ ریلیجس ہسٹری ءَ تو بچارے، جو ما اسلام ءِ نام ءَ گپتوں، کرسچینٹی ءَ تو بچارے، عیسیٰ سن آف گاڈ۔ اسرائیل ءَ بچارے، عزیر، موسیٰ سن آف گاڈ۔ تو ہر، اچھا، انڈین ہسٹری ءَ تو بچارے، رام چی ءَ، رام ءَ تو بچار نا۔ اڑن کٹولا ءِ تہا سفر کنگ ءَ۔ یہودیانا بچارے، حضرت سلیمان علیہ السلام اڑن کٹولا ءِ تہا سفر کنگ ءَ۔ اینشنٹ اگر تو پرشین ہسٹری ءَ بچارے، جمشید بالکل ہمے وڑا ہوائی سفر کنگ ءَ۔ لیکن ایشانی ہسٹری ءِ تہا ذکر موجود ہے۔ مرچی اگر تو یک ایرانی ءَ بگوشے، ہم کہ پیور آرین ایرانی، آئی ءَ بگوشے کہ جی جمشید ءِ کہانی دروگ یا جنگ کن بوتو۔ تو یک یہودی ءَ بگوشے جی حضرت سلیمان اے وڑ نہ بوتا۔ جن و انس و درائیں چیز غلام بوتگا۔ آ ترا الٹا کنوینس کا۔ تو بلوچ تاریخ ءِ تہا ہمے ہر قوم ءِ تاریخ ءِ تہا وڑے میتھس موجود ہستاں۔ اور آنی یک امپورٹنس ہست۔ ہر میتھ ءِ پشتا یک حقیقت ضرور بی۔ گوشی نا، ہر جھوٹ کے پیچھے ایک سچائی ہوتی ہے۔ تو ہمے وڑ میتھ ءِ رندا یک نہ یک اسٹوری ضرور ہست۔ جی سر۔ جی، نی کمو کائیں گوستگیں ما تاریخ ءِ تہا اتکگ اتاں، گیشتر مئے جست است اتاں، مشرقی بلوچستان بزاں ہما کہ پاکستان ءِ دست چیر بلوچستان ءِ تہا جغرافیائی حوالے ءَ یا کہ ہما شخصیتانی بارے گپ ءَ تہ کمو باز مئے جستاں بگندے پدا ما چاراں، چاروکانی جست اتاں آیاں ما زوراں گوں۔ بلے ما پیسر یک جستے کناں کہ دوست محمد بارکزئی ءِ زمانگ ءَ یا کشکے ما زمانگ ءِ جند کجام بوتا کہ آ بوتا پرشیا ءَ گڑا آیا پرشیا ہوں کجام وہد ءَ آئی سرا قبضہ کرتگ ءَ، آئی حکومت ءِ سرا، اور آئی ءَ چہ پیش اود ءَ مطلب حالات چون بوتگ اتاں اود ءَ؟ دوست محمد بارانزئی یعنی، محمد بارانزئی یعنی گپ جنگ ءَ تو؟ جی، جی، دوست محمد بارانزئی جی۔ گپاں۔ جی، اور سر، یہ ظاہر ہے، وہدے کہ کلات کمزور بوتا، مہراب خان ءِ رندا، پدا کلات ءِ تہا خانہ جنگی شروع بوتا، تو اے کہ ویسٹرن یا ایسٹرن بلوچستان ءِ علاقہ بوتگاں، آہستہ آہستہ وتا انڈیپینڈنٹ کرتگاں۔ سپوز ڈیرہ غازی خان ایسٹ ءَ شمئے دست ءَ شو، کراچی شو، سندھ ءِ لہتے علاقہ دگہ شتگ۔ ہمے وڑ ایران ہم لہتے علاقہ وتی خود مختاری ءِ اعلان ءَ کرتگ۔ اور دوست محمد، بلکہ دوست محمد نہ، بہرام خان بارانزئی کہ است پس وتی حکومت قائم کو۔ پدا ای کہ است برازاک بوتا دوست محمد۔ دوست محمد پیش، دوست محمد چہ پیسر کے بوتا؟ بہرام بوتا۔ بہرام۔ بس بہرام کہ است، ہمے بلوچ تاریخ ءِ تہا دو وڑے آئی کریکٹر ہے، یکے تو آ حکمران بوتا اور باز دلیر بہادر ہے، دومی آئی رومانوی تاریخ ہم باز مشہور ہے نا۔ بہرام و عزت ہما لو اسٹوری باز مشہور ہے۔ بہرام وت بہرامزئی بوتا۔ پدا آئی کہ است برازاک آتا دوست محمد۔ دوست محمد ءَ پدا پرشین گورنمنٹ ءَ گوں قاجار پہلویانی گوں کس مزن ٹسل شروع بوتا۔ پدا گرگ بوتا، جیل بوتا، پدا تشت شودا، لیکن راہ گرگ بوتا، شاید گاڑی ماڑی را بوتا، چی بوتا۔ پدا کہ است ایرانی گورنمنٹ، ایرانی فورسز آئی ءَ کشت جتگ نا، تو آئی اسٹیٹ ءِ سرا پدا آنی قبضہ بوتا۔ اچھا، اے دوست محمد بارانزئی جند ءَ آئی شخصیت ءَ، مطلب، تو چون پیش کنے بحیثیت تاریخ نویس؟ مطلب، آئی دور حکومت، آئی ریاست قلات بحیثیت، مطلب، ایز اے قلات ءَ ریاستی حیثیت آنی چی بوتا؟ اے دور نہ کہ پدا چہ ڈیورنڈ، اے دور نہ کہ لکیر کہ کشگ بو افغانستان، ایشی کہ ڈیورنڈ لائن ہے، گڑا چہ قلات گورنر گون گوں، ادا چہ کمیٹی باقاعدہ ایشاں گتا گون بوتگ تو آئیں چہ اجازت گتگ یا کہ پرمیشن گتگ، بلے شہ مغربی بلوچستان تہا دوست محمد بارانزئی شاہ پارٹی ءَ کس گون نہ گون۔ من جست منی ایشیں کہ آیانی ریلیشن چی بوت، ریاستی حیثیت چی بوت یکی دومی ءِ؟ بچار، ما پدا ہمے گپا گوشگا اوں کہ ایرانی مرچی کہ ما پارٹ ایران ءِ تہا شامل آں، خداداد خان ءِ دور ءَ وہدے کہ بلوچستان ءَ خانہ جنگی شروع بوت، آ درائیں علاقہ ءِ میر و معتبر وتا آزاد کرتگ ءَ، لہتے مسقط ءِ چیر ءَ شتگ ءَ، وہدے وتا چیزے کہ وتا کہ ایران ءِ دستا داتگ ءَ، لہتے وتا انڈیپینڈنٹ کرتگ ءَ، دوست محمد انڈیپینڈنٹ وتا کرتگ۔ لیکن ابراہیم سرنگ قاجاریانی دستا شو۔ آ دومی نیمگا کہ بوتا، سردار عبداللہ بوتا و گئے و کسرکند کہ حکمران بوتگا، آ وتا پدا مسقط ءِ دستا داتگا، مسقط ءِ چیرا کرتگا وتا۔ پدا شہ مسقطا مایوس بوتگا، پدا ہما برطانیہ ءِ ماتا کرتگا۔ دوست محمد چوش نہ کتا۔ دوست محمد دوئیں نیمگا وتا کہ انڈیپینڈنٹ کرتا اور باقاعدہ فوج موج جوڑ کرتا، آزادی اعلان کرتا۔ ای چیز شہ قاجاریانی کس قبول نہ بوتا، پہلویانی۔ لذا آ ایشی خلاف بوتگا، بلکہ قاجاری بوتگا اور ایرانی پدا ایشی سرا ارش کرتگا۔ آئی ایشی گوں کس نہ بوتا، نہ قلات ایشی ساتھ داتا، نہ دگہ اسٹیٹ ایشی گوں ساتھ داتا۔ ایشی وتی مردم بوتگا۔ جی، جی، ہاں، دگہ یک جستے ہتا۔ گولڈ سمتھ آتکا، ہر بلوچ میر و معتبر کوشش ہمے بوتا کہ آئی جیب تا چیز زر مان بکنے اور وتی لائن اپ بکشت۔ قلات ءِ کمزوری پوزیشن اے بوتا کہ محمود خان بے شک مکران وزٹ ءَ شتا، بلے آ ایرانی پارٹ ءِ تہا نہ شتا۔ اونلی بارڈر لینڈ، بس بارڈر ءَ اسٹاپ کو۔ آنی گوں ہچ رابطہ نہ بوتا محمود خان ءِ، بلکہ اے جاگہ ءِ فوج اودا شتگا، دوست محمد ءِ اگینسٹ باقاعدہ ارش کتگا۔ نہ، اے کہ فقیر محمد گورنر قلات ءِ، اے کمیٹی ءِ تہ گون نہ بوتگ، ایش رضامند نہ بوتگاں کہ بوتا۔ بوتا، بلے آ دوست محمد والا چے نہ بوتا ایشو۔ دوست محمد والا آ گون نہ بوتگاں۔ والا ایشو بوتا۔ ہاں، مجھے آیانی ہچ ذکر نیست کہ آیان پرمیشن اش بھی نہ گتا۔ آیان پرمیشن بھی۔ کلا کمیٹی تا بوتگا، آ بارڈر واسطہ بوتا، سے گروپ تا ایران، برطانیہ اور قلات تے۔ ہاں، دگہ ڈاکٹر صاحب، یک جستے مردمی رہ داتا۔ ایشی نام لکھتگ، اے دو جستاں، یکی و خیر وکیلانی، آ جست من پیسر کرتا ہمایانا، بلے دومی جست تئی ایں، نام نبشتہ کرتا ڈی جے بلوچ۔ یا اے جست پد یکی ما ایڈ کناں۔ یک آئی جست ایش کہ اوگانستان ءِ مردم گوشنت کہ شال بلوچاں مارا سوگات داتگ، اے بابت ءَ ڈاکٹر صاحب چی گوشی؟ دگہ یک جستے ما، یک شال ءِ بابت ءَ ما ایڈ کنگا، چونکہ پیسر من تو گپ ءَ اتاں مت ءِ یا آرکیالوجی ءِ، بلے من جاگہے بگندے ونتا یا اشکتا، بلے من چو شور نیاں۔ Not true. سر، من ترا تاریخی حوالہ نہ، نہ، من دگہ یک جستے انگت ایر کنگو، یک سیکنڈ منی گپ، دو آں۔ یک شال ءِ بارے ءَ۔ یک جستے وہ ایش ایں، شال ءِ نام ءِ بارے ءَ۔ من گوشے ما اشکتا کہ ما اگاں شال ءِ نام کوہنیں بوتا، چونکہ ما علاقائی حوالے تو گندے کہ کوہ تہ بلوچی ءَ گوشن نا، کہ کوہ تہ بوتا۔ پدا انگریز کہ اہتا آئی پروناؤنس کرت نہ کرتا، ہمے کوہ تہ ڈبل ٹی جتا کوئٹہ بوتا۔ اے گپ چنچو راستیں تاریخی حوالے ءَ، آئی سوال ءِ جواب ءَ بدے، منی ءَ بدے۔ سر، دومی وا متے نا، انو جوڑ کنگ بوتا نا۔ راست گپ ایشی کہ متا موت 89 ءَ ڈیولپ کرتوں کوئٹہ والا۔ اچھا، اے کوئٹہ وا، ایشی تہ نے حقیقت۔ سر، ہچ مئے کرا ہچ وڑے ثبوت نے۔ جذباتی حوالہ تو جی کوئٹہ را بوتا، کوئٹہ بوتا۔ کوئٹہ، ہاں، پرچہ کہ کوئٹہ لوکیشن بھی انچوش انت نا، کوئٹہ ایں۔ ہمے وڑے، لوکیشن ہم ہمے وڑے۔ پہ ہمے ہاترا من گوشتو کہ کوئٹہ بوتا۔ بلے شال تو گوشگ ءَ کہ احمد شاہ ابدالی بلوچانا گفٹ کتا، شال ءَ داتا بی بی مریم ءَ، مت ہمیش انت۔ مت ہمیش انت کہ بی بی مریم کہ میر نصیر خان نوری مات بوتا، احمد شاہ ابدالی آئی ءَ شال ءَ داتا۔ ہاں مردماں کہ ای مفروضہ ءِ سرا یقین کناں، شاہی من اے جست ءَ کناں کہ کوئٹہ تو عبداللہ خان ءِ دور ءَ کہ است پتا بوتا، کوئٹہ ءِ کلات ءِ حصہ جوڑ بوتا، شوراوک کہ است فتح بوتا، کلات ءِ حصہ جوڑ بوتا۔ اور باقاعدہ عبداللہ خان ءِ دورہ کلات کوئٹہ ءِ تہا میر فیروز خان رئیسانی گورنر بوتا کوئٹہ ءِ، اور عبداللہ خان ءِ دور 1715، 1731، آ زمانگا احمد شاہ ابدالی ودی ہم نہ بوتا۔ احمد شاہ ابدالی ءِ دور شروع بی 1747۔ تو چون اے کہ است پدا کوئٹہ، کہ است کوئٹہ بلوچانی علاقہ، بلوچ ءَ شال دو۔ اے بوتا کہ نصیر خان ءِ دورا، وہدے 1749، 1749 ءَ نصیر خان اقتدار ءِ تہا ات تو آئی افغانستان ءِ گوں شدید مخالفت بو۔ 1757 ءَ جنگ شروع بو دوئیں ملکانی تہا۔ چار مزن جنگ بوتگا۔ فرسٹ جھڑپ کہ بوتا، پڑنگ آباد، امئے میتگ ءَ بوتگ۔ دومی جھڑپ بوتا تیری، ہم شہ امئے علاقہ، ہمے پڑنگ آباد ءَ 6 کلومیٹر جہل ءَ ایں، ہمے مستونگ روڈ گوشنت، ولی خان گوشنت، ہمے علاقہ۔ تھرڈ بوتا منگچر، اور فورتھ پدا کہ است کلات محاصرہ بوتا 40 روچ واسطہ۔ ای دوران افغان آرمی ہما بلوچ علاقہ کہ بلوچانی بوتگا، آئی سرا قبضہ کرتگا۔ رندا پدا فیصلہ بو، 1758 معاہدہ بو، ٹریٹی آف نان انٹرفیئرنس یا ٹریٹی آف قلات 1758۔ معاہدہ رندا ہما علاقہ کہ افغان کہ است آنی سرا قبضہ کرتا، پدا بلوچ حکمران ءَ واپس کو۔ اے چیز تئی ذہن ءَ بہ بی، عبداللہ خان ءِ دورا وہدے کہ غلزئی اور کلوڑا کوئٹہ ءِ سرا حملہ کرتگ انت، تو کوئٹہ ءِ قلعہ ءِ تہا میر فیروز خان رئیسانی بحیثیت جرنیل اینڈ بحیثیت گورنر نندوک ات۔ اور ہمیدا پدا ہمے قلعہ ءِ تہا غلزئی جدا شکست وارت اور زمستان کہ آت، سندھیانی لشکر ہم تچت، کوئٹہ یلہ دات شت۔ ہمے جنگانی دوران سردار کاکڑ خان لہڑی جنگ بو بی بی نانی ءِ جنگا، کلوڑانی حملہ ءَ۔ آ زمانگا تو احمد شاہ ابدالی افغان حکومت ءِ نام و نشان نہ بوتا، افغانستان ءَ تو غلزئیانی حکومت بوتا کہ کوئٹہ بلوچانی بوتا۔ ای تو ای گپ ءِ تہا ہچ حقیقت نیست۔ جسٹ متھ، دگہ ہچ نے، یک افسانہ وتی نیمگا جوڑ کنگ بوتا۔ حقیقت تو ایش انت، تو تاریخ ءَ بوان، کوئٹہ ساری ءَ تئی بوتا، شوراوک تئی بوتا، عبداللہ خان تا قندھار علاقہ نا فتح کرتا، میر فیروز خان رئیسانی کہ شہید بوتا، آئی بدل گرگ واسطہ قندھار سرا حملہ کتا۔ سو کوئٹہ بلوچانی بوتا، آ زمانگ ہم بلوچانی بوتا کہ افغان حکومت نام و نشان نہ بوتا۔ اور ایک شال والا گپ اے ٹوٹلی متھ، ایشی تا ہچ حقیقت نہیں سر۔ اے بی بی نانی تو گپا رکھے جا، اے دوران ءَ ہمے 1715 ءِ دوران ءَ کہ اے سندھ ءِ لشکر آتکگ ات ادا بلوچستان سرا، خان عبدالقہار خانی دوران ہمے زمانگ ءَ؟ میاں نور محمد والا لشکر بوتا، میاں نور محمد کلوڑا، میاں دین محمد کلوڑا، کلوڑا، ہاں۔ برادران ایشان۔ جی، جی، ہاں۔ اے قصہ جند، ایشانی جنگ چی تر بیتگ ات اے دوران ءَ؟ تو ہمے واقعہ کم چکہ تچک گوشت کرت کنے کہ ادا اے جنگ ءِ وجہ چی ات؟ اے حملہ ءِ؟ جی، کلوڑانی سندھ و کلات تو بس کلیش بوتگ نا، عبداللہ خان ءِ دورا۔ جی، جی۔ عبداللہ خان علاقانی سرا پس کچی مچی علاقہ فتح کو، پدا شو ڈیرہ غازی خان ءَ۔ کلوڑانی کہ اس مغل حکمرانانی گون انڈیا والا ٹسل چلگا ات۔ میر احمد خان اول ءِ دورا، میر محراب خان ءِ دورا، میر محراب خان اول، فرسٹ میر محراب خان۔ محراب خان ءِ دورا ہمے ٹسل چلگا ات، مغل حکمران اورنگزیب اور ایدا کس کلوڑانی گون۔ تو کلوڑا حکمران شکست وارت، بلوچستان ءِ تہا پترت، داخل بو۔ تو اودا کہ ات مغل حکمران، بلوچستان ءِ حکمران میر محراب خان ءَ اے حکم دات کہ تو برو ایشانا گرفتار بکنا، مئے دستا بدئے۔ محراب خان حملہ کو بی بی نانی ءِ نزدیکا ہمے جاگہ ءَ اے دوئیں براتانا گپت۔ بلے محراب خان ہمے جنگ ءِ تہا جنگ بو، شہید بو۔ لہذا محراب خان ءِ دو زاگ بوتگاں، احمد خان اور عبداللہ خان، دوئیں کسان بوتگاں۔ تو محراب خان مرگ ءِ ساری ءَ ہمے وصیت کو کہ منی جاگہ منی کزن ءِ ہستے، منی ناکو ءِ بچک انت میر سمندر خان، اقتدار آئی ءَ امانتاً دئیگ بہ بیت۔ اور وہدے کہ منی بچک کہ احمد خان مزن بو، پدا اقتدار احمد خان ءَ ٹرانسفر بہ بیت۔ آ دوئیں برات گرفتار آں۔ پدا سمندر خان ءِ براتانا برت وتی ہمراہ کو، سیدھا ملتان ءِ گورنر شہزادہ معز الدین ءِ دستا دات۔ تو معز الدین سخت وش بو بلوچانی اے چیا وفاداری ءَ کہ بلوچ ءَ ہمے دشمنانا گپتا ہمے دستا داتا۔ اے بوتا ٹسل ءِ آغاز کلوڑانی گون۔ پدا اے جنگ باز دیما شو، ایون اے ہلاس بو، کلوڑا ءِ گورنمنٹ ءِ اینڈ بو۔ 1784 ءَ تہ جنگ بوتا، 1784۔ صرف عبداللہ خان نہ، نصیر خان ءِ دوران کلوڑانی خلاف کلات باز جنگ کتا۔ تو جنگ ءِ بنیاد ہمے بوتا، آ وتی ملک ءَ یلہ داتا، بلوچستان ءَ پترتا، بلوچستان ءِ حکمرانانا گرفتار کرتا، مغلانی دستا داتا۔ اے دگہ کلوڑا کنفلکٹ شروع بوتا۔ ہمے جنگانی تہا محراب خان ہم جنگ بوتا اور میر عبداللہ خان ہم جندری مقام 1731 ءَ، 1731 ءَ عبداللہ خان ہم شہید بوتا۔ پدا اے کچھی علاقہ ءِ سرا زمانگ ءَ کلوڑانی قبضہ بوتا۔ تو اچانک نادر شاہ ءِ دور کہ کئیت، نادر شاہ انڈیا حملہ کن، تو اے دوئیں برات آ زمانگ ءَ مرتگ ءُ ختم بوتگاں۔ ایشی یک دگہ بچکے بوتا، نور محمد غلام شاہ، میاں غلام شاہ۔ میاں غلام شاہ کہ ات نادر شاہ ءِ اطاعت ءَ قبول نہ کو، آئی حکمرانی ءَ نہ منت۔ لہذا نادر شاہ دلی ءِ واپسی ءَ سندھ ءِ سرا حملہ کو اور غلام شاہ ءَ گرفتار کو۔ غلام شاہ کہ گرفتار بو اور قندہار ءِ دربار ءَ کہ پیش بو، تو بی بی مریم میر نصیر خان نوری ءِ مات بوتا، سکیں سیاستدان اور زیرکیں جنینے بوتا۔ تو بی بی مریم ہما ٹائم پاد آت، دربار ءِ تہا نندوک ات اور نادر شاہ افشار ءَ گوشت، گوشی، اے کس منی مردے کہ است قاتل ءِ، عبداللہ خان ءِ، منا منی مرد ءِ بدل ضرورت ءِ، من بہر ءَ گراں۔ تو گوشی غلام شاہ، نادر شاہ کہ ات، غلام شاہ کہ ات، بی بی مریم ءِ حوالہ ءَ کو۔ میر محبت خان ہم نندوک ات ہمودا کہ تئی پس ءِ قاتل ءَ بجن ایشیا۔ تو محبت خان باز تاریخی گپ ءَ جتا۔ گوشی واجہ ما بلوچ ءَ اور بلوچ قیدی ءِ سرا دست چست نہ کن۔ تو نادر شاہ گوشی تو شما چون پدا کیت وتی بہر ءَ زورے؟ گوشے مارا کچھی علاقہ ءَ بدئے۔ خون با۔ لہذا کچھی علاقہ ءِ سرا پدا کلات کمپلیٹ کہ است آکوپیشن قائم بو، کہ است قبضہ بو۔ تو اصل کہانی ایش ہے۔ 1784 ءَ پدا تالپورانی اور آنی کلوڑانی باز مزنیں ٹسلے شروع بوتا اودا۔ 1784 ءَ کہ است کلوڑا گورنمنٹ ختم بو اور سندھ ءِ سرا پدا تالپور بلوچانی قبضہ بو۔ سر۔ جی، یک جستے پیسر کہ رہ داتا دو آں، یک ایش کہ آوا خیر ریلیٹڈ نہ ہما کہ اولا منگو بلے گومی جستا ریلیٹڈ ہیں کہ بلوچانی چوناہا بلوچانی عدالتی سسٹمانی سر کار نہ بوتا، آ دوران کہ دنی فیلڈ آگا مچاراں لٹریچر تک ہم کار بوتا، لسانیت تا، تاریخ تا، بلے بلوچ ہم کوڈ آف کنڈکٹ بوتگاں یا قانون بوتگاں، آیانی سر تنیگسی نہ وکیل، باید وکیلاں کار بکرتے ہمانی کارا کہ آیاں اے بابت بلوچ کار نہ بوتا۔ جست اشیں سنگت عبدالشکوری کہ اگاں آ دوران کہ بلوچستان آزاد بوتا، گڑا ہمے گپر کہ تو گوشتاں کہ اے سزا و اے حالتانی، گڑا آ دوران بلوچ قانونی سسٹم، عدالتی سسٹم چہ طریقہ بوتگاں؟ سردار۔ ٹرائبل چیف اسٹل۔ مطلب مذہبی ہم چون؟ تئی مرچی ہم تئی ہرچنکس کہ مسائل ءَ سردار صاحب ءِ دربار ءِ تہا حل بوگا ہاں۔ یوکا نصیر خان ءِ دورا جوڈیشری ءِ تہا کار بوتا۔ اگر رند ءَ تو بچارے، رند و لاشار یونین ءِ پیریڈ ءَ، آ دوران ہم جوڈیشری ٹوٹل سردار میر چاکر، میر گوہرام تا ایشی دربار ءِ تہا محدود بوتا۔ نصیر خان نوری جوڈیشری سسٹم ءَ باقاعدہ اسٹیبل کتا۔ قاضی نور محمد گنجابوی کہ مزن رائٹر بوتا، گنجابوی نامہ و تحفۃ النصیر مصنف ہیں اور بلائیں زانتکار بوتا اور باقاعدہ منظوم انداز ءَ کتاب نوشتہ کتا۔ آ بلوچستان ءِ فرسٹ چیف جسٹس بوتا۔ یک سمپل ایک کانسٹیٹیوشن ہم جوڑ کرتا اور پدا علاقائی سطح، ضلعی سطح، صوبائی سطح ہم کسانے کسانے قاضی مقرر کنگ بوتا۔ نصیر خان ءِ رندا بلوچستان ءِ تہا ٹوٹلی انارکیت ہے۔ پدا جوڈیشری چی یک ادارہ ءِ سرا ہم کار نہ بوتا۔ پدا سردارانی راج قائم بوتا، پدا جوڈیشری ٹوٹل سردارانی دستا شتا۔ ٹل ٹوڈے اے عدالت ءَ نہ تو بل ایں، تئی کس 10% مسائل ہم ایشی تہا حل بوگا نہ، تئی 90% انگت ءَ کہ سردار دربار ءِ محتاج ہم۔ مرچی ہم اودا امیر المومنین نشتگ ءَ نہ اے فیصلہ ءَ کنگ ءَ آں۔ کورٹ ءَ تئی مسائل ءَ نہ کئے کلگ ءَ انت؟ تو منا بگوش، مرچی ہم تئی درائیں مسائل کہ ہمودا حل بوگ ءَ آں۔ جوڈیشری تہا آئی رندا نصیر خان ءِ دورا بالکل بوتا۔ نصیر خان the great judiciary system ءَ سک ڈیولپ کرتا۔ وت آئی کہ مخالفین ہاں تسلیم کنن کہ جوڈیشری اور انصاف وتی عروج ءَ بوتا۔ آئی رندا پدا عروج مروج نہ بوتا، ٹوٹلی پدا ہما زوال اور ہما قدیمی ٹرائبل سسٹم، ہما سیٹ اپ پدا زندگ بوتا۔ تا مرچی ہما سیٹ اپ زندگ ہیں۔ انو ہم ہر روچ انچیں مسائل بوگ ءَ آں کہ آنی فیصلہ ہمے کہ جرگہ گوشی، تو ہرچے کہ گوشی، ہمیشانی تہا بوگ ءَ آں۔ مطلب، آ وت درا بلوچستان سجیں۔ تئی جوڈیشری سرا پدا انگریز کار کتا کہ سنڈے منے داتا، جرگہ سسٹم ڈیولپ کتا۔ تو زانے جرگہ سسٹم تہا کئے نا؟ مئے علاقہ فرض کن مکران ءَ یا کہ اے بلٹیں، مکران ءِ حوالے گپاں، اودا سرداری سسٹم نہ ایں، مکران قبائلی حوالہ استیں، بلے سرداری سسٹم نہ ایں، اودا ہوں جوڈیشری ناکام ایں، اودا ہوں سسٹم بلوچ وتی وت کنگا ایں نا، قتلانی مسئلہ ہاں یا کہ اے دگہ مسئلہ ہاں گیشتر بلوچ وت کنے۔ دگہ یک جستے آتا، چہ سنگت مجید بلوچ ءَ ایشی نبشتہ کرتگ کہ عبداللہ ءِ دور ءَ ریاست قلات ءِ کرنسی زر کجام بوتہ؟ سر، باقاعدہ کرنسی موجود ہے بلوچستان ءَ۔ آئی لہتے کرنسی ہمیں میوزیم ہم ایراں۔ فلوس قلات، فلوس قلات بوتا، کلدار بوتا، اے بلوچی سکہ بوتگاں، اسٹیمپ ہم بوتگاں بلوچستان ءِ وتی۔ کلدار بوتا، بالکل بلوچستان ءِ وتی سکہ بوتا۔ اور ہمیں خانیٹ دورہ پنجگور ءِ تہا سر، اشکانی سکہ یا اشکانی سکہ استعمال بوتا۔ آئی ثبوت موجود ہے، تحریری ثبوت موجود ہے۔ عبداللہ ءِ دوران بوتا فلوس قلات، باقاعدہ یک دو سکہ گومن میں میوزیم ہم ایراں۔ اور مرچی باندا کس انٹرنیٹ ءِ سرا، سوشل میڈیا ءِ سرا ہم لہتے انچو سکہانی تصویر کہ شیئر بوگا۔ تو قلات ءِ وتی سکہ بوتا، معاشی منڈی بوتا واجہ۔ جی، منتوار۔ دگہ یک جستی فاضل مقبول بلوچ ءَ رہ داتا، ایشی دو جستاں، یکی وشی کہ ہستیں وہدا، مطلب مرچیگیں دور ءِ تہا بلوچ سرزمین ءِ کجام ہند انت کہ آ بنیاد ءَ بلوچانی نیاں، پہ معاہدہ بلوچاں رستگاں؟ پہ معاہدہ بلوچاں رستگاں یا بلوچ قبضہ کرتگاں؟ من نزاناں معاہدہ مطلب چی، یک لہتے ہند انت کہ افغانستان ءَ کہ بلوچستان ءِ تہا اتکگ نا؟ ہاں، بچار شمس، لہتے بلوچ علاقہ دگہ قومانی دستا شتگ نا؟ نہ، افغانستان ءَ لہتے اہتہ بلوچستان ءِ تہا، بلے ہم معاہدہ رندا نیاتکگ، اولا انگریز ءَ بہر کرتگ نا؟ ہاں، انو کہ استاں اے سندھ علاقہ ہم مئے نیست، ہمے دستا نیست ہم۔ میگاں۔ او، اگر پنجاب ءِ تہا بلوچ نشتگاں، یعنی انڈس ریور ایسٹ سائیڈ ءَ نا، ایسٹ ءِ نیمگا، تو آ علاقہ بلوچانی نیست نا، اودا قبضہ کرتگاں بلوچ۔ اگر ویسٹ ءَ تو بیائے، ایدا لہتے علاقہ شہ بلوچانی دستا شتگاں۔ مرچی آ جغرافیہ نہیں کہ کونی زمانہ بوتا، مرچی بالکل تقسیم بوتا۔ بلوچستان انو 134,000 اسکوائر مائل پشت کپتا۔ میل، 347,000 اسکوائر کلومیٹر۔ انگریز کہ ادا انٹری کرتا، آ زمانگ ءَ بلوچستان ءِ کہ رقبہ بوتا 340,000 اسکوائر مائل، 340,000 مربع میل، مرچی 134,000 مربع میل ہے۔ تو مرچی تو بلوچانی علاقہ شتگاں۔ ہاں، البتہ کہ ایسٹ ءَ نشتگاں، آ بلوچ پنجاب ءِ حصہ جوڑ بوتگاں۔ آ زمینانی سرا بے شک بلوچ نشتگاں، بلے آ ملک بلوچانی نہ نا۔ یا سندھ ءِ تہا نشتگاں، یا افغانستان ءَ نشتگاں، انٹیریئر افغانستان ءَ، یا ترکمنستان ءَ بلوچ باز نشتگاں۔ بلے بلوچانی وتی علاقہ شہ بلوچانی دست ءَ شتہ۔ ہما کہ یکی ہما کہ بلوچاں قبضہ کرتگاں، منی خیال امیدانی جست مقصد ہمیش ایں آئی۔ دگہ یک جستے ایش کہ نصیر خان نوری بابت ءَ اے جست کنگ ءَ عبید دیدگ کہ نصیر خان نوری بابت ءَ آئی حکمرانی تا چنچو سال برجاہ بیتگ و وتی برات التیاز کشتگ، اے وجہ چی بوتگاں عبید دیدگ؟ وی براتانا جنائنتا۔ نصیر خان نوری ءَ؟ التیاز نہ، محبت خان ہم تہا، جنگ تہا ہم آئی سازش بالکل بوتا۔ 45 سال حکومت کتا۔ التیاز خان ایکسیڈنٹلی جنگ نہ بوتا۔ لہتیں رائٹرز ایشی سرا کہ است بالکل چیر کنگ گپا۔ التیاز خان نادر شاہ دربارا، نادر شاہ بلوچستان بارا باز غلط گپ جتا۔ اور التیاز خان آئی گپ ءِ تہا کہ است بالکل یس یس کتا۔ نصیر خان مثلاً، باز غصہ مثلاً کجام گپ غلط جتگ انت؟ مثالاً نصیر خان کجام گپ؟ نہ، مثال محبت خان گرفتار بوتا۔ سوری سر۔ مگوشی، ما گپ کجام خرابیں گپ بوتیں کہ مثال دات کنے کہ نصیر خان جتگن کہ اے خرابیں گپان جتگن، اس طرح اعتراض کرتا۔ اسی بلوچستان باروا نادر شاہ کہ کم باز الٹا سیدھا گپ جتا۔ اچھا، نادر شاہ، او۔ نادر شاہ افشار۔ نادر شاہ افشار ایرانی حکمران کہ بوتا۔ نصیر خان، التیاز خان، بی بی مریم و آنی لہتیں دگہ سنگت کہ بوتا، آ نادر شاہ باقاعدہ اسیر بوتگاں، قید بوتگاں۔ تو آ دربار ءِ تہا نادر شاہ افشار حکمران بوتا، حاکم بوتا، ظل اللہ بوتا۔ آ بلوچستان یا بلوچ قوم ءِ باروا چیز الٹا سیدھا گپ جتا۔ تو التیاز خان گوشی آئی ہر گپ ءِ تہا کسے یس یس کتا یا وتی سر ءَ چون جنبش داتا۔ نصیر خان ءَ ہمے گپ کہ ات باز تورتا۔ دربار ءَ کہ ڈن ءَ اتکگ انت تو التیاز خان ءَ جست کو کہ تو پرچہ ای گپ ءَ یس کنگ ءَ اتت؟ تو اے دا گوشی تو تو میں میں بوتا تو نصیر خان وتی زام ءَ کشت برات ءَ جت۔ دومی برات قید بوتا محبت خان۔ محبت خان قید بوتا، افغانستان ءِ یک وزیر اعظم بوتا شاہ ولی خان بامیزئی۔ شاہ ولی خان بامیزئی نصیر خان ءِ گوں یک جاگہ قید بوتا یک زمانگ ءَ۔ ہما قید ءِ دوران ءَ شاہ ولی خان بامیزئی ءَ گوشتا تو منی زاگ ئے، تو منی بچک ئے۔ اور گوں تو من ضرور کمک ءَ کنین اور ترا ضرور من کلات ءِ تخت ءِ سرا کاری نندارین۔ پدا ہمے وڑ بو شاہ ولی خان بامیزئی ایشی سپورٹر بوتا، احمد شاہ ابدالی ءَ کنونس کو، کو آخر جنگ ءِ رندا احمد شاہ ابدالی آئی حاکمیت ءَ تسلیم کو اور محبت خان ءَ گرفتار کو۔ محبت خان احمد شاہ ءِ قید ءَ بوتا تو شاہ ولی خان بامیزئی نصیر خان ءَ گوشت، گوشی تئی راہ من بالکل صاف کنین۔ لہذا یک روچے احمد شاہ ابدالی شاہ ولی خان بامیزئی ءَ گوشت، گوشی تو برو خان خانان ءَ بیار، رحیم خان خان خانان گوشتا کہ آئی ءَ بیار، من آئی سر ءَ بیار، آئی ءَ بجن بیار۔ تو اے چونکہ پلورل ءِ لفظ استعمال کو تو خان خانان۔ لہذا خان خانان ءَ کہ است شاہ ولی خان کہ است وتی مفاد ءِ واسطہ استعمال کو، چو جیل ءِ تہا، قید ءِ تہا رحیم خان ہم جت اور محبت خان ہم سرا کاٹ کو اور دوئیں سرانا احمد شاہ ءِ دیما ایر کو۔ تو احمد شاہ حیران بو کہ من تو صرف رحیم خان خانان ءَ گوشتو کہ خان خانان ءَ تو بیارے دومی سر کئے۔ تو شاہ ولی خان ءَ کہ جست کو، شاہ ولی خان کو گوشت واجہ تو گوشت خان خانان ءَ بیار۔ منا چی معلومات؟ من گوشتو شاید دوئیں خانانی تو گوشگ ءَ کہ محبت خان ہم سرا بیار، رحیم خان ہم سرا بیار۔ من دوئیں سرا آورتگ۔ گوشی او ظالم تو چی کرتہ؟ اے تو منی باز بلائیں ہتھیارے بوتا۔ بلے شاہ ولی خان وتی کار ءَ کو اور نصیر خان ءِ راہ بالکل صاف کو۔ 45 سال حکومت کو نصیر خان۔ ہمے 45 سال بلوچی حکومت ءِ گولڈن پیریڈ گوشگ با۔ رندا پدا زوال۔ تئی چماں بلوچستان ءِ ہسٹری ءِ تہا کہ تو گوشے کہ ہمے گولڈن پیریڈ کہ بوتا، ہمے دوران بوتا کہ نصیر خان ءِ دوران بوتگاں؟ جوان۔ دگہ یک جستے سنگتی ءَ کہ گل بلوچ ءَ نبشتہ کرتہ راہ داتہ، گوشی کہ وہدے کہ مادستان بوتہ، اودا آئی، اودا بلوچانی زبان چی بوت؟ پرچہ کہ ڈنی قوم آتگاں، اے دگہ فرض کہ پارس بوتا، آیانی زبان پرشین بوتا، گڑا بلوچان کجام زبان ءَ گپ کرتا آ زمانگ ءَ اودا؟ گوستگیں پروگرام ہم من گوشت، مادی زبان بوتا، یعنی وتی زبان بوتا، ژندے بوتا۔ تو گوشت کنے کہ قدیم بلوچی بوتا۔ مادی۔ چونکہ لینگوسٹک معاملہ ءَ من گوستگیں پروگرام ہم ہمے گوشتوں کہ اگر حامد صاحب ءَ اے سوال ءَ لینگوسٹک شما جست بکنے، ژند و پاژند ءِ سرا باقاعدہ کار کتا۔ اے چونکہ بالکل ڈفرنٹ سبجیکٹ انت لینگوسٹک اور سکی گرانے، بالکل مشکل انت، دگہ وڑے سبجیکٹ، منی سبجیکٹ نہ انت۔ بلے اینکس من وانتگ اوں کہ آنی زبان مادی بوتا، ہما مادی کہ آئی ءَ ما ژند و پاژند گوشاں۔ بلکہ کردانی تہا آ زبان مرچی ہم گندگ بہ بیت۔ کمو باز مئے آریائی پرشین نہ بوتا۔ پرشین نہ بوتا۔ پرشین نہ بوتا۔ مادی زبان بالکل دگہ وڑ، آنی رسم الخط کہ بوتا، منا یک انچیں سنگت تصویر دیم داتا، یک کتاب یا شاید آ کتاب گوں من بہ بی۔ آ رومن ٹائپ بوتا۔ میخی اور رومن ٹائپ پہ جس رائٹنگ آنی بوتا، پرشین نہ بوتا، آ مادی زبان بوتا۔ چہ بلوچ ءَ یکی قانونانی ما گپ جا، یکی ریاستانی ما گپ جا، یکی مردمانی ما گپ جا کہ مطلب ریزسٹ کرتا سندھ ءِ حکومت تو گپ جا، یکی بلوچ ہر وھد ءَ کرتا۔ تو چی سرپد بے کہ تئی چماں بلوچ ءِ سیاسی مزاحمت کدی شروع کو؟ سیاسی مزاحمت؟ جی، جی۔ بچار، پدا ہما گپ آتا نا، ہما بالکل ماڈرن ہسٹری ءَ وانتگاں، شاید ہمے دیما ہمے چیز کہت کہ شاید 1920 ءَ ینگ بلوچ جوڑ بوتا اور پدا انجمن اتحاد بلوچان جوڑ بوتا۔ اے ماڈرن پالیٹکس بوتا۔ بلوچانی پولیٹیکل ہسٹری 4000 سال کونین انت۔ پیشدادی، مادی، اے ہم تو دراں سیاسی حکومت بوتگ نا۔ آ انگت ءَ چیریں۔ آشکانی ہم باقاعدہ سیاست کرتگ کہ 450 سال حکومت کرتگ۔ کشانیانی ہم تو ہمینکس مزنیں حکومتے بوتا، ہم تو پالیٹکس بوتگ۔ خانیٹ پیریڈ 538 سال گوازینتا وتا، ہم تو پالیٹکس بوتا۔ پالیٹکس وتی ٹائم و وہد مطابق چینج بوتا۔ وہدے کہ ماڈرن پالیٹکس شروع بوتا تو مسلح جدوجہد ختم بوتا، سرفیس پالیٹکس شروع بوتا 1931 ءَ۔ تا 1931 تو برزا جھڑپ بوتا، انگریزانی گون باقاعدہ مسلح جدوجہد بوتا۔ تو وقت و حالات مطابق بلوچستان تہا سیاست بوتا اور بلوچ قوم سیاسی سفر 4000 سال کونین انت۔ بدقسمتی ہمیش انت، گوستگی پروگرام ءَ شرس من گوشتوں کہ کاش ہما فرسٹ بلوچ فیملی کہ وتی حکومت ءَ جوڑ کرتا، آ وتی حکومت ءَ وتی ٹرائب ءِ بجائے قوم ءِ نام ءَ قوم ءِ نام بداتیں۔ مرچی تئی واسطہ مسئلہ نہ بوتا۔ آشکانی بلوچ، تو زانے کہ آشکانی بلوچ زی کوشانی، کشانی یعنی کہ مزن جلوس سے بوتا۔ منا میسج برا داتگا۔ تو کشانی ہما زمانہ کا پرچے وتی حکومت ءَ بلوچی حکومت ءِ نام نہ داتا۔ مرچی پنجگور آنی مزن جلوس در کپتا۔ آو، ما دیستگ کنگا تاو کشانی اتحادی آو۔ اصلا، گڑا جلال خان اولی ریاست تو گوشت کرت کنے کہ اولی فاؤنڈیشن گوشگ بیت کہ آئی اولی نیم وفاقی حکومتی ریاست جوڑ کو۔ آ ریاست کجام کجام اتاں، تک کجام حد تک آئی جوڑ کرتگ اتاں؟ سر رند و لاشار یونین ءَ جوڑ کو۔ من پدا گوشگا ہوں کہ میڈیول پیریڈ ہے، ارلی پیریڈ ہے، بلکہ میڈیول ہم نہیں۔ اگر تو جلال خان ءَ گوشی کہ جلال خان ریاست ءِ آغاز ءَ کت تو آشکانی، کشانی، میل، آنا تو چے کرے؟ اب سخت دیر ہے۔ سربراہ ور جلال خان بوتا، ہمائی سر کرتگا۔ سر کیکوباد ہم سربراہ بوتا۔ اشک ہم سربراہ بوتا، بالاش ہم سربراہ بوتا، وتی وتی حکومتانی سربراہ بوتگا۔ ایشان تو شے یک یونٹی اتحادی بوتا اور ہمیں باہمی فیصلہ بوتا۔ سر بلوچ شاعر چے گوشگا ہے؟ بلوچ شاعر گپا گوش بجن نا، مئے راج دفتر شاعری تا گوشگا ہے۔ جی، جی۔ مئے سرا میر جلال ءِ گوں 44 بولک انت۔ اے یونین ءِ تہا 44 ٹرائبس شامل بوتگاں۔ 20 ٹرائب رندانی گون بوتگاں، 24 ٹرائب لاشاری ءِ گون بوتگاں۔ اور اے سیمی ڈیموکریٹک گورنمنٹ بوتا۔ اے نہ کہ اے ملوکیت بوتا، ٹرائبل ملوکیت ءِ وجہ ءَ حکومت ہلاس بو، ختم بو، خانہ جنگی شروع بو۔ مطلب چاکر ءِ وہدے کہ نامینیشن ءَ کو شیخ تو لاشاری یونین وتا جدا کو، گوشی نہ جی، تو ڈیموکریسی ءِ تو بغیر کنگ ءَ۔ تو یونین ءَ بوتا وجہ ءَ۔ گڑا اے اولی ریاست ءِ جوڑ بوگ ءَ پد پیسر کہ ہمدا کہ نشتے تو پدا چاکر خان آت ہمے ریاستاں گیشتر کو، مطلب کلات تک گنداوا بو، گڑا ایشاں چہ پیسر گڑا بلوچانی چی طریقہ کار بوتا، لائف سٹائل زندگی ہے؟ من تو بالکل ریاست تو بوتا، انویژن ہی بوتا۔ اچھا۔ ریاست تو 1450 کہ است، 1450 مکران جوڑ بوتا۔ اور کلات آلریڈی یک بلوچ ریاست موجود بوتا کمبرانی یعنی نا۔ جی، جی، آؤ۔ اے تو اٹیک کو، اے حکومت ہم ہلاس کو، وطن برباد کو، سبی گنداوا میدانا اور کمبرانیانی حکومت ہم ختم کو، یک سسپینڈ کو، ختم تو نہ کو، سسپینڈ کو۔ اے تو انویژن ہی بوتا، اٹیک ہی بوتا واجہ۔ مرکزانی کیچ بوتا، کیچ ءَ یلہ داتا، پدا سبی ءَ وتی مرکز جوڑ کرتا، 3 سال واسطہ کلات ءَ مرکز جوڑ کرتا، پدا ایدا ماڈ نہ کتا، پدا دیما شتا سندھ اینڈ پنجاب، ساہیوال اینڈ ملتان۔ اے تو انویژن بوتا، باز بلا انویژن بوتا، تقریباً 300 سال طویل سفر بوتا رندانی۔ دگہ یک جستے، جی، جلال ءَ شروع بی، شہداد ءَ ہلاس بوگے۔ نہ، گل خان ءَ یک چیزے نوشتہ کرتگ، ہمے دوران ءَ بچے اے گپ ءَ کمو کلیئر کن کہ بازیں ہمے تعصباتانی حوالہ کہ ما گپ کناں یا کہ ذاتانی حوالہ کہ ما گپ کناں، گڑا چاکری پسا اوں یک، مطلب، یک لوڑی یے، یک درزادگے، یک گوہنچنی ءَ سور کرتہ، چمیشا زہگے است چاکر ءَ۔ سر، من فقیر شاد ءِ کتاب ءَ وانتگ ءُ میراث ءَ۔ من ونتگ ءَ جاگہ، اے گپ ءَ چنچو حد تک راستی است؟ جی؟ منی گپ نہ، لوڑی منی برات ءِ واجہ، لوڑی مزن قبیلہ ءِ بلوچانی۔ ہاں، مطلب، اے ہمے گپ ءِ جند کہ چاکر خانی جند، شہک ءَ گوں ایشی۔ اے منی پروفیشنل طبقہ ایں، ہنرمند طبقہ ایں، 11 ہنر گون انت ایشی۔ لوڑی ءِ موجودگی ءِ بغیر بلوچ قوم نامکمل ایں۔ ہاں۔ لوڑی اوزار ءَ ڈولک ءَ درکاں بلوچ قوم ءِ کس راج راج نہ بیت۔ مرچی تئی کلچر ہمائی بچار انت نا۔ تو تئی غم، تئی دکھ، تئی سکھ، ہر چیز ءِ تہا لوڑی ءِ کس ڈول مان دے۔ لوڑی اوزار تئی کشت و کشارے گیں۔ لوڑی ءِ جوڑ کنوکے زم ءَ گوں تو جنگ کنے، لوڑی کم ذاتے۔ پرواہ نے، چاکر ءِ مات بوتا لوڑی ءِ، بالکل بوتا، فقیر شاد گوشگ ءَ۔ اے مزن اسٹوری ءِ، فقیر شاد ءِ میراث ءَ بوانے، آئی تہا نوشتگ ءَ۔ من دیستگ ات جاگہ، اے تو، اے تاریخی حیثیت چی ہمے گپ ءِ؟ مگوشاں واقعی راستے، دگہ جاگہ چش تو ایشی دیستہ پٹ لوٹا؟ سر، بچار مئے تہا پدا ہما نسلی تفخر موجود ہے نا۔ کئے گوشی کہ منی مات لوڑی ءِ بوتا؟ آہو، ایشو گپ چاکر مزن سردار ءِ بوتا۔ کئے ءَ جرات بوتا کہ چاکر ءَ بگوشے کہ تئی مات چی ءِ بوتا؟ اے بدقسمتی ہمیش ہے۔ نوں تو بچار نا، بلوچانی تہا اے نسلی تفریق بدقسمتی ہستا نا۔ من بلوچ سماج ءَ پہ ہمے ہاترا نوشتہ کرتن کہ انکس طبقاتی تقسیم بلوچانی تہا موجود ہے، انکس ہندوستان ءِ تہا نیستا۔ ادا لوڑی ایں، ادا مید آں، ادا نخیب آں، ادا درزادگ آں، ادا مے آں، ادا دوسلوک آں، ادا غلام آں، ادا کمزات آں، ادا اصل ذات آں۔ اے چی ہے یار؟ اے منی جوڑ کنوکی چیز ہے نا۔ اے تو من جوڑ کرتگ نہ اے چیزانا۔ باو۔ ٹھیک ہے نا؟ اچھا، مکران ءِ تہا ایون گوشی جی مکران سک ڈیولپ بوتا، ٹرائبل سسٹم نے، ٹرائبز ہستاں، ٹرائبل چیف یا حیثیت نے۔ ٹرائبل وڑا ہے بغیر۔ ایگزیکٹلی، ٹرائبز ہستاں، ٹرائبل چیف یا حیثیت نے نا نو۔ اچھا، گوشی جی طبقات نیستاں، من آئی وٹنس اودا موجود آں، آئی چیز ہلاس بکنے۔ اودا مرچی ہم تو نقیبہ کہ است، آ حیثیت دئیگ واسطہ تیار نہیں۔ لہتے راستی و ہستاں، او بالکل اش۔ اے کمزوری ءَ تو درکاں، پدا کسے چیز ءِ سرا اعتراض نہ کاں۔ پدا من ہم رہی یک بلیک ءِ تہا من سورے کنے، یک وائٹ ءِ کیت، بلیک ءِ تہا سور کاں، پدا مسئلہ نہ بیت۔ جنگی گوک پروش ءَ بچار، اودا میر بلوچ خان، میر مہراب خان باقاعدہ اعلان کرتا کہ مرچی پدا کلات ءِ تہا ہچ، مکران ءِ تہا ہچ کس کلاسیفیکیشن نے۔ 1926 ءَ باقاعدہ آفیشلی اے چیز کا سسپینڈ کنگ بو، غلامی۔ بلے مرچی ہم بلوچانی تہا موجود ہے۔ تو برو میر گسے تہا تو دو روچ کار بکا، آ وتی مردمانا گوشی، گوشی، اے منی نوکر ہے، منی غلام ہے، منی مے۔ دست شودگ، یکے دست شودگ کس بلوچ قوم ءِ تہا معیوب سمجھگ بیت۔ What is this? اے چیز موجود ہیں۔ اے منی کمزوری ہے نا، باید اے کمزوری آں ما ہلاس بکنے۔ میراث ءَ بوانے ایشی واسطہ، فقیر شاد۔ او ڈائگنوز تک مکنے وتی نزوریاں، کمزوریاں ممن نے تو چون دیم سرپد بے؟ سر۔ جی، جی، ما گڑا گپا کمو دیما براں، اگر تو ریسٹ زورے 5 منٹ ما۔ جی، سر۔ ہاں، 5 منٹ ریسٹ بزو، بلے لہتیں جست یک دو آں دادشاہ بابت آں، یک دو مطلب ہمیں ریاستانی کہ ہمے گپاں کہ من تو کنگ ءَ اتاں کہ جلال خان اور چاکر خان ازی بابت اور یکی خاص گپے گوادر ءِ بابت ءَ کہ گوادر مسقط ءَ را دئیگ بوتا یا کہ پدا ہمے وڑ سوغاتے کہ کلات ءِ وڑ نے۔ تاتی کنفیوژن ہم 5 منٹ، 6 منٹ، 5 منٹ کم از کم یک بریک زوراں، لائیو اسٹریم چلگ ءَ ایں۔ تو بلے دم بتو۔ منتواراں شرفمند، ما یک برے پدا آہتاں شمئے دیوان ءَ۔ مئے چونکہ راجدپتر ءِ سر ءَ بازیں سرحالاں، بازیں جستاں، ہر یک سرحالے تو گوشت کرت کنے کہ یک دو سے کتاب ہم بوت کرت کن، بلے چونکہ بلوچ راجدپتر ءِ سر ءَ جستاں، کنفیوژناں، یک سوالاں بازاں، تو ہمے ہاترا ما مرچیگیں مئے مراگش کہ ما لائیو کرتگ، مئے جہد ہمیش انت کہ ما ہر وہد ءَ نہ تہنا تاریخ ءِ سرا یا راجدپتر ءِ سرا کجام اسکالر کہ مارا رسی کہ آ تیار بہ بی کہ آ لائیو کیت انت، گڑا ما جہد کناں کہ ما وتی آڈینساناں، گوشداروکاناں ہوں ہوار بکناں کہ آیانی ذہن ءِ تہ کجام جست استاں یا ہما کتاب کہ ڈاکٹر فاروق صاحب ءِ یا کہ ہما رائٹر ءِ آیانا ونتا نہ سمجھتا، آیانی تہ چیزے جستے پاد کیت انت۔ گڑا میڈیا ءِ کار ہمیش انت، توار ءِ دنیا ءِ مروچی۔ تو پمیشکہ ڈاکٹر صاحب ءَ ما جنجال کرتہ مرچی پدا، و پمیش راجدپتر ءِ سر ءَ گپ باز روگ ءَ انت۔ تو ما چیزے جستاں مختصر بزاں چیزے ادا و چیزے اود زورگ ءَ آں۔ بلے منتوار ڈاکٹر صاحب، ما ترا جنجال کنگ ءَ آں، مرچی تئی وہد باز زورگ ءَ آں۔ ما چوش کہ جست کو یک دو، اصل اش کہ ہما سورسانی جند نہ رسگیں کتابانی، بلوچ ءِ آبادی ءَ یکے اے ملک ءَ نشتہ، یکے آ ملک ءَ نشتہ، سک دور دور ءَ، پدا انچو کار نہ بوتہ، درا مطلب پی ڈی ایف آنی تہ نیستاں، درا کتابانی شکل ءَ آیاں، ہارڈ کاپی آنی تہ آیاں۔ تو دادشاہ ءِ بابت، چونکہ لہتیں شخصیتاں، کرداراں بلوچستان ءِ تہا یا بلوچانی تہا، تو دادشاہ ءِ ہوں یک رولے بوتگ، ہوں دادشاہ ءِ سیاسی، فکری، علاقائی کرد ءِ بابت ءَ تئی پٹ ءُ لوٹ چے گوشاں؟ سر، ایشی باروا تو مواد سک کمی ہے، یا یک دو ڈاکومنٹری ہستاں، موویز ہستاں، یا یک دو لٹریچر ہستاں، گمن ہم کتاب ہستاں۔ آنی فکری حوالہ اے چیز واضح نہیں۔ ایران ءِ لہتے سنگت ہستاں، آناں من جست کرتگ ایشی باروا، تو آنی کہ ڈفرنٹ ویوز ایشی باروا۔ لہتے ایشا کہ ایشی نیشنلسٹ گوشنت، اور لہتے کہ است ایشا کہ است ایرانی ہے یا پاکستان ہے یا کسی ہے، ہمیشانی کہ است ایجنٹی نام ءَ داں۔ ایشی کریکٹر ءِ سرا کار لوٹی، باز کار لوٹی، سر تنیگہ ایشی سرا ہچ کار نہ بوتا اور مواد سک کمی ہے۔ بلے اے گپ ءِ تہا شک نہیں کہ یک واریئر بوتا، جنگ کرتا، جیڑہ کرتا وتی مردمانی واسطہ، علاقہ ءِ واسطہ۔ بلے ایوکا بوتا، انکس خاصیں ایشی کس مزن کرد دیما نیارتا۔ اور نہ ایشی سرا باز وسیع پیمانہ تنیگا کار بوتا۔ ہرچی کہ ہستا ہما یک کتابے، شاید آ ہم کس کمپلیٹ کتابے نہ، اور نہ ایشی بارہ ءَ چو ڈاکومنٹری دست کپی کہ آئی تہا کس ایشی بارہ ءَ راز گوشگ بیتا۔ تو ایشی سرا سر تنیگا آ پیمانہ نہ من کار کتگ و نہ منا ایشی بارہ ءَ چیزے دست کپتا۔ جی، گوادر ءِ بابت ءَ، گوادر و چونکہ بلوچستان ءِ کہ نام گرگ بی اور گوادر اور تاریخ ءِ تہا نام گرگ بی تو ہم گوادر یک دو، ہمے کہ شال ءِ من نام گے گفٹ و سوغات و ہمے وڑے قصہ گوں مسقط ءَ ہستیں، پدا حملی دور کیت ایں۔ تو گوشن کہ ہما مسقط ءَ عرب کہ بوتہ یا تا گوادر ءَ ایز اے پناہ گزین نشتہ، پدا شتہ، ایشی بہا زرتہ چیزی، ایشی پدا پاکستان ءَ زران داتگ 1955 ءَ۔ ہما شگانی حوالے ءَ تنیسی پاکستان مارا ہمے گپ جن کہ گوادر ما بہا زرتہ۔ تو راست چی ایں؟ بچار، بہا گرگ وا ای وجہ یک دگہ موضوع ہے۔ اصل ما ای بچارا کہ گوادر جیوگرافیکلی آئی سکیچ چی وے نا، ہما قرآن حصہ ہیں، کئی انکار کئی چیز۔ او مسقط نیمگا نہ ہے نا، سمندر ہی نیمگا ہے۔ ہو۔ قرآن ہے نا۔ تو ای خانیٹ پیریڈ ہم کیچ حکمرانانی دستا بوتا، چاہے بلیدی بوتگا یا ایرندا گچکی بوتگا۔ آنی ملکیت بوتہ۔ باقاعدہ نصیر خان ءِ عہد ءَ گوادر ءِ کہ انکم بوتہ 700 ڈالر سالانہ، آ زمانگ ءَ 700 ڈالر۔ اے گو باقاعدہ نصیر خان نوری اور شاہ محمد مری ءَ منی خیال ایشی ءَ اش باروا نوشتہ کتا۔ اے وہدے کہ مکران ءَ نصیر خان نوری ءِ حملہ شروع بوتگاں، تو ظاہر ہے باز طویل جنگ بوتا مکران ءَ گوں۔ تو نصیر خان 1784 یا 1784 ءَ گوادر ہم وتی قبضہ آورت۔ بلے نیکسٹ ایئر کہ 1785 ءَ غالباً ای کہ بوسعید خاندان ءِ ہما کہ وتی علاقہ یلہ داتگا، ہما شہزادہ ای نیمگ ءَ اتکگا مکران ءَ، آہاں نہ صرف گزارہ ءِ واسطہ داتا کہ وہدے شمئے وتی ملک ءِ جھگڑا ہلاس بو تو شما کہ پدا گوادر ءَ یلہ بدئے۔ فی الحال شما ہمیدا بنندے، ہم گوادر ءِ کہ 700 ڈالر کہ انکم ءِ، آنی تہا کلات ءِ مطلب 300 ڈالر بوتا، گچکیانی 300 ڈالر بوتا اور 100 ڈالر ہما بندرگاہ کہ ہما پلیٹ فارم بوتگ چی، آئی ڈیولپمنٹ واسطہ بوتگ۔ تو اے درائیں زرانا کہ است ہما بو سعید خاندان ء امداد و نان واسطہ دئیگ بوتا۔ بلے آ بدبخت ہانی کہ جھگڑا ہلاس بوتا، بلوچستان ء تہا ہم انارکیت شروع بوتا۔ نصیر خان ء ٹائم ہلاس بوتا، ختم بوتا۔ تو بلوچستان ء وتی حالات خراب بوتا، تو گوادر پدا مسکتانی دستا بوت۔ آ کہ چیا واپس نہ کو۔ پدا میر محمود خان ء دورا، میر محراب خان ء دورا اور میر خداداد خان ء دورا کلات ء سرا، چی گوادر ء سرا بار بار فوج کشی کنگ بوت۔ بلے بو سعید خاندان بغیر جھگڑا صرف چند تا تحفہ تحائف داتا خان صاحبا، یہ لونڈیاں، غلاماں، یہ چیز، ہیرا جواہراتاں، یہ فی الحال گوادر شمئے گیا، ما انچو نشتگاں۔ تو اے مسئلہ انگریز موجودگی ہم حل نہ بوت۔ حتیٰ کہ کراچی بندرگاہ ہم ہمے مسئلہ بو، محراب خان آئی ڈیمانڈ ہم کو، بلے انگریز واپس نہ کو ایشانا، نئے انگریز گوادر تہا دلچسپی گپت۔ لہذا گوادر ء مسئلہ چو کٹائیا بو، لیکن اے حقیقت ہے کہ بلوچستان ء حصہ بوتا، مکران ء حصہ بوتا، پدا خانیت ء تہا شامل بوتا۔ اگر خانیت یکے ء گفٹ کرتا، گفٹ نہ داتا، بلکہ صرف گزارہ ء واسطہ داتا۔ اے ہم نہ کہ من ترا گفٹ کنگا ہوں یا تحفہ دئیگا ہوں، اے گزارہ ء واسطہ تو بنندے دا، وہدے کہ تئی جھگڑا ہلاس بو تو منی گسا یلہ بدے، تو برو وتی گسا۔ ایسے پناہ اسائلم زرتگی نہیں۔ ذرا نندوک قبضہ کرت نشتا۔ پاکستان جوڑ بوت بیگ ء رندا پدا کہ آغا خانی طبقہ ء کہ ہما مستر بوتا، آ کہ است 80 لکھ روپیہ داتا اور گوادر ء بو سعید خاندان ء گپت پدا بلوچستان ء تہا شامل کو۔ آ 80 لکھ بلوچ قوم نوں ہم واپس کنگ ء واسطہ تیار آں، آ وتی اے فالتوئی گپانا بل اے۔ من گڑا تو گپ مجنے کہ گوادر بو سعید ء بوتا، گوادر بلوچانی بوتا، بلوچستان ء بوتا، ایون شاہنامہ فردوسی ء تہا ڈاکٹر حمید بلوچ ایش سرا باز جوانیں کارے بوتا کہ گوادر ء باقاعدہ حکمران بوتا، ادا نندوک بوتا، حاکمیت کتا۔ اوانی ذکر کہ است ہما زمانگ ہم بحیثیت مکران زمین شاہنامہ فردوسی ء تہا کہ است اے ذکر بوتا کہ وہدے مسقط زمین ء حصہ نہ بوتا۔ جی، یک جست دگہ را داتا واجہ غلام رسول اور دگہ یک واجہ، دوئیں جست یک وڑ آیاں، یکیش اسماعیل آزاد ہیں، یکی واجہ غلام رسول ہیں۔ جی واجہ۔ واجہ غلام رسول گوشی کہ نصیر خان نوری ء مکران ء زگریانی سرا حملہ کرتا، راست ہے؟ یک منٹ میں چارا واٹس ایپ۔ آئی ابھی گپاں جنگ کہ مکران زگریانی سرا حملہ بابت جست کنگ ء واجہ اسماعیل آزاد کہ مکران زگریانی سرا حملہ کرتا، جو جست کنگ ء کہ ہاں یا انا کرتا، وجہ چی ہیں؟ دومی اے واجہ غلام رسول ہم ہمیں جست کنگ ء کہ نصیر خان نوری ء مکران ء حملہ ء وجوہات چی اتاں کہ پرچہ مکران ء سرا حملہ کو؟ باز زبردست۔ گو کہ اے سوال ء جواب منی کتاب خان اعظم نصیر خان نوری ء تہا تفصیل گوں موجود ہے۔ اے الزام بالکل موجود ہے۔ مولوی عبدالحق بلوچ صاحب ذکری مسئلہ یک کتاب انت، آئی کسان ہے۔ دومی میر احمد یار خان، آئی کتاب تاریخ خوانین بلوچ، 1974 ء کتاب اسلامیہ پریس کوئٹہ ء نیمگ ء چاپ بوتا۔ اے دو کتابانی تہا ہمے ریزن دیگ بوتا کہ نصیر خان مکران ء کہ حملہ کتا، آئی مین وجہ ہمے بوتا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئی واب آتکا، آئی ء گوشتا کہ اودا کہ ذکری فرقہ موجود ہیں، برو آنا ختم بکن، آئی سرا قبضہ بکن۔ پدا ہما مت ہیں، پدا مت آتا ادا حقیقت اشتا نہیں۔ عجیب گپ نے شمس، ہمے سنگت کہ اسماعیل آزاد اور دیگر سنگت کہ تو نام گوشتے، آنی واسطہ شما صرف یہ چیزا سوچ بکنے کہ نصیر خان میری بالکل نزدیک کالی ماتا مندر بوتا، ہندو بوتگاں، بالکل نان مسلم بوتگاں، اسلام گون آنی ہچ تعلق نہ بوتا، اسلام مخالف بوتگاں، آنی مندر موجود ہے۔ نصیر خان آئی واسطہ تو باقاعدہ یک بجٹ ایر کن، فنڈ دنت آئیا۔ اور ذگری کہ صرف مسلمان ہے، آئی کہ صرف کم کہ مسلک تا فرق ہے، آئی جنگ واسطہ فوج کشی کن۔ تو ڈاکٹر صاحب، اے گپا مطلب انکاری ہے کہ اے ذکری کہ جنگ بوتگا، اے کس کہ گوشگا ہیں کہ نبشتہ کنگ بوتا، گوستگیں ما انٹرویو گتا بازیں نا، بازیں گوشگا ہیں کہ نصیر خان نوری ہے ظالم اے واسطہ گوشتگ بوتا، مستریں جبر ہمے واسطہ بوتا، یا کہ یا ظالم حکومتی بوتا کہ آئی واحد مرد بوتا کہ آئی سک باز یعنی جنوسائیڈ کرتا ذگریانی۔ اے گپ دروگی تاریخی حوالے ءَ؟ بچار، ذگریانی آبادی مکران تہا بوتا نا، مشکے مکران دی ایریا ٹھیک؟ سجیں ایریا ہی ذگریانی بوتا، حاکم ہم ذگری بوتا۔ ظاہر ہے جنگ کہ بیت تو دوئیں نیمگا مردم مرن نا۔ جی، جی۔ کلاتی تو سک باز ناصر آباد ءَ دفن ہم مرچی۔ کلات والانی قبرستان تا مرچی ہم ناصر آباد ءَ موجود ہے۔ اے نمازی بوتگاں، جنگ بوتگاں، تو مکران آبادی ذگری بوتا، حکمران، فوج، تو جنگ بوتا، ہرچنکس کہ جنگ بوتگاں، ظاہر ہے ذگری بوتگاں۔ جنگ تہا بالکل حملہ کہ بوتا، تباہ کاری ضرور بوتا، بالکل۔ لیکن مین مقصد ذگریانا جنگ نہ، جنگ بنیاد زانہ چی مذہبی بنیاد سر بوتگت؟ نو سر، بالکل نہ۔ نون تو سردار خان گشکوری ءِ کتاب ءَ بوان، ہسٹری آف بلوچ ریس۔ آ گوشی، وت نوشتہ کن، منی کتاب ءِ تہا آئی ریفرنس موجود ہیں، آئی اوریجنل کتاب ہم تو سیل بکن۔ آئی اردو ٹرانسلیشن ءَ پروفیسر انور رومان کتا، بلوچ قوم کی تاریخ ءِ نام ءَ۔ سیلز اینڈ سروسز والا، گوشہ ادب والا آئی ءَ چھاپ کتا۔ آ کتاب ءِ تہا سردار خان ءَ نوشتہ کن کہ وہدے کہ نصیر خان اقتدار ءِ سرا آت، اولی روچ آ گوشت کہ مکران ءَ من ضرور فتح کنی۔ سر، آئی ءِ مین مقصد اے بوتا کہ بلوچستان ءِ کمپلیٹ بلوچ قوم ءِ جغرافیہ ءَ بحال کنگی ات۔ اچھا، جنگ کہ ہلاس بوتا، مکران ءِ سرا کلات ءِ قبضہ بوتا، پدا ہم تو اودک ذگری بوتگا، آنا پچے نہ جتا، آنا پچے جینوسائیڈ نہ کتا۔ وجہ چی ہے؟ مکران ءَ سکون بو، امن کہ بو، مسئلہ خلاص بو، جنگ بوتا تو جنگ ءِ تہا مردم جنگ بی۔ پرچے اے الزام میر احمد خان ءِ سرا جنگ نہ بی؟ اے الزام پرچے عبداللہ خان ءِ سرا جنگ نہ بی؟ اے الزام پرچے محبت خان ءِ سرا جنگ نہ بی؟ اے ہم تو مکران ءِ سرا حملہ کرتگاں۔ قتل عام تو ایشانی دوران بوتا۔ بلے نصیر خان چونکہ مکران ءِ سجیں انڈیپینڈنٹ ایریا ءَ کلات ءِ تہا شامل کو اور وتی ملک بلوچستان ءِ بنیاد ءَ کمپلیٹ کو، آئی فارمیشن ءَ کمپلیٹ کو، مکران ءِ کہ آزادانہ حیثیت بو، آن ہلاس کو، تو یک مخصوص طبقہ ءِ کہ شاہانی دستا ءَ مکران ءِ اقتدار شو، آ اے چیزا کہ ہائی لائٹ کو کہ اے حملہ کہ بوتا ذگریانی سرا بوتا۔ تو یک چیز سوچ بکن، ذگری تو پدا مسلمان آں۔ یکے نماز وانی، یکے ذکر کا۔ دگہ ہزارانی تعداد ءَ مرچی باندا فرقہ موجود آں۔ کلات ءِ نزدیک ءَ پنڈت موجود ہیں، آنی مندر موجود ہیں، کٹر ہندو موجود آں، نان مسلم آں۔ آنا تو نصیر خان فنڈ دنت، باقاعدہ وظیفہ داں، آنا ہچ نہ گوشی، آئی مندر ءَ ری بلڈ کن، بلے مکران ءِ سرا حملہ کن۔ مکران ءِ سرا حملہ سر ٹوٹلی پولیٹیکل پرپز ءِ واسطہ بوتا۔ من 19 ریزن ایشی وتی کتاب ءِ تہا داتگ اوں۔ مزید تفصیلات ءِ واسطہ تو منی کتاب شما سنگتانا من گوشگا اوں کہ خان اعظم میر نصیر خان نوری ءَ بوان انت، آئی ٹوٹلی من ریزننگ ءَ کرتگ اوں۔ تو شما وت آئی ءَ سرپد بئے کہ اے صرف پولیٹیکل ایشوے بوتا، ریلیجس ایشوے نہ بوتا۔ نہ بلوچانی تہا انکس تنگ نظری ءَ بوتا۔ مرچی ہم بلوچانی تہا ہندو محفوظ نندوکاں۔ جی ہاں۔ ہاں، مذہبی گروہ اگہ مرچی بلوچستان ءَ ایکٹیو آں، ای تو زانے چی ایکٹیو آں، کئے ایکٹیو کنگ آں؟ ماضی ءَ بلوچانی تہا اے وڑیں مذہبی نارواداری نہ بوتا، مرچی پدام چیزے نہ چیزے نارواداری است۔ ماضی ءَ تو ہچ نہ بوتا، انتہائی رواداریں مردم بوتگاں، سجیں کاروبار ہندوانی دستا بوتا، بلے یک بلوچے آنا نہ جتا، نہ لوٹ مارے کتانی گوں۔ پارٹیشن ءِ ٹائم ءَ سجیں ہندوستان ءِ تہا، سندھ ءِ تہا، پنجاب ءِ تہا ہندو مسلم فسادات شروع بوتگاں۔ کلات ءَ یک ہندو ءِ ٹپی نہ بوتا، نئے کسے سرا یکے سنگ ءَ کسے دور داتا۔ تو کم انسان وتی ذہن ءَ زور بدنت، یک مولوی عبدالحق بلوچ یا میر احمد یار خان اسٹیٹمنٹ ءَ مچارے۔ کمال ءِ گپے، نبی پاک صلی اللہ علیہ وسلم کئیت، نصیر خان ءَ گوشی، برو آنا مکران والا نا بجن، بلے ہندو آنا سپورٹ بکن۔ What is this یار؟ کم ما وتی چیا بکنیں نا۔ یک و دو لہتے سوال آں چاروکانی، یکی و پیسرا پش کپتگ تی رہدت وجہ ملک عبدالرحمن دہوار آئی یک داتا کہ بلوچ تاریخ ء دہوارانی رول چی ہست انت؟ شما چی گوشی کہ تاریخی حوالہ ء ایشانی سیاسی یا کہ چاگردی یک چی ارزشت حیثیت ہست انت؟ سر بچار دیوار، پدا من گوشگا ہوں کہ یہ لفظ دیوار کہ است، یہ پدا یک ایڈجیکٹیو ہے نا، ایک کسانی یونین ہے، نام سب یونین ہے۔ دیشتا کہ است 52 یا 57 سب ٹرائبس ہاں۔ شما شروع آئی وتک بلوچ گوشاں۔ میروانی حکومت ء قیام ء تہا دیوار ٹرائبز ء مرکزی رول بوتا۔ اے میروانی حکومت کہ قائم بوتا، ایشی تہا مرکزی رول بوتا دیوار ٹرائبزانی، ارباب شمس الدین اور ارباب گوہرام ء رول بوتا۔ کہ اے مغل گورنر کہ کلات ء بوتا، آ کشت انت، ہمے دو مردم ایشانی گون ہمراہ بوتا، لشکر ایشانی، اور پدا میروانی آنی کلات ء تخت ء ہمے مردم داتگ انت۔ مرکزی رول بوتا دیواران ء۔ دیوار کلات ء باز کونیں آبادی ہیں، کلات، مستونگ اور انوڑ خضدار۔ اے جاگہ سکی کونیں آبادی ہیں۔ تاریخی کتابانی تہا دیوار ء استعمال ہمارا ہمے برٹش پیریڈ ء یا خانیٹ پیریڈ ء رسی۔ ایرانک پیریڈ ء ایشانا دہکار ہم گوشنت، دہکان ہم گوشنت اور دیواری ہم گوشنت۔ ایشانی اصل میننگ انت کہ زمین ء مالک، زمیندار یا زمین ء مالک یا زمینداری کنوکیں مردم، زرعی پیشہ مردم۔ پدا میروانی عہد ء ٹوٹل وزارت کہ است دیوار قبیلہ ء دستا بوتا۔ آ یک طائفہ ایشی تہا مشہور بوتا، آ کہ کیا جتا ہمے مغل گورنر ء کشتا، آ کہ است ڈوڈکیزئی گوشگ بیتا مرچی۔ آنچے وتی واسطہ آرت یک ٹول تیار کو، نان مزن آرت کہ آئی ہما شتی گوشاں۔ ہما نان گوں ہما آرت ء سخت کو، روچ سرا ایر کو، آ سنگے وڑا جوڑ بو، تو 100 مردم 200 نان وتی بغل ء جتگ انت، شتگ انت منگول گورنر ء دربار ء اور آئی سرا حملہ کرتنت، ارش کرتنت، آئی ء کشتنت اور میروانی آنا پدا حکومت دئیگ بوتا۔ پدا احمد زئی دور ء تو بچار، احمد زئی دور ء سجے گورنری دیوار ء گون بوتا۔ نصیر خان ء ادا وہدے کہ دیوار ء کہ اش دربار کلات آؤٹ کنگ بوتا، غیر ملکی افغان اور ایرانیانی کہ دربار تہا کہ اش جاگہ دئیگ بوتا۔ تنی وہدا دربار وزارت دیوار ء دستا بوتا، کلاتی حکومت وتی پیک ء شتا۔ پدا تو بیا مہراب خان ء دور ء تو بیا۔ مہراب خان ء دور ء مزن مزن سردار بلوچستان ء وارث کہ بوتگ ء ہا نیاتکگ ء ادا دفاع ء واسطہ، جنگ ء واسطہ۔ تو زانئے نہ جھالاوان آتا، نہ ساراوان آتا، نہ مکران آتا، نہ سیستان، نہ کچی، نہ خراسان۔ 700 مردم رضاکارانہ والنٹیئرلی وتی خدمتانا داتگ کلات ء۔ آنی تہا ارباب خان محمد اور آئی فیملی شامل بوتا۔ ارباب خان محمد ء مستر قربانی پہ ہاترا گوشگ بی کہ آ وتی گس ء درائیں جنین ء جت، وتی زال ء، وتی جنین ء، وتی جنکان ء، وتی نشاران ء کشت اور وتی زاگان ء ہمراہ کو گوشی رون جنگ ء۔ آنی مقصد اے بوتا کہ اما تو رواں شہید بئیگ ء، لہذا مئے رند ء کم از کم ہمے فیمیل، ہمے کہ جنک استاں، ہمے زالبول استاں، اے انگریزانی دست ء نہ کپاں۔ ایشانی خان مہراب خانی استیں گوں ہمے نبشتہ۔ خان یا ارباب خان محمد وتھ فیملی سلاٹر بو۔ کلات ء سرا وتا قربان کو۔ آئی رند ء تو بیا، سجیں پیریڈ ء تو بچار ساراوان و جھالاوان ء تمام سردار کہ است خانہ جنگی تہا انوالو وا۔ وتی حکومت ء وتی اسٹیٹ ء کمزور کنگ ء تہا انوالو وا۔ آنی تہا یک دیوار ء نام نے۔ دیوار ہا ٹائم ہم خان ء گون اوشتاتہ۔ خداداد خان ء رائٹ ہینڈ جوڑ بوتگا۔ یک ای بغاوت ء تہا کہ انگریز ء گوشگ ء بوتا، ایشی تہا یک دیوارے نیست۔ دیما بیا، 1920 ء کہ اولی ادا پارٹی جوڑ بی، مستونگ ء دیوار ء کہ آئی پارٹی ء یک عبدالعزیز کرد صاحب ء، دومی ملک فیض محمد یوسفزئی دیوار ء۔ پدا دیما بیا، پدا کیت ملک عبدالرحیم خواجہ خیل دیوار ء زمانگ کیت۔ آ بلوچستان ء پولیٹیکل قیادت ء وتی دستا کن۔ دگہ دیما بیا، پدا کیت ملک سعید دیوار۔ سعید دیوار، اوہ، تاریخ ہسٹری۔ 50 سال پالیٹکس ء تہا وتی زند ء گوازینت، مستر زندگی وتی جیل ء تہا گوازینت۔ دیما بیا ملک سیف الدین کیت، اے نیپ پیریڈ ءِ دورا ملک سیف الدین آنی براتانی قربانی شہ کسی ءَ چیر نیست۔ تو دیوار بلوچستان ءِ مرکز ءِ تہا باز میجر رول ادا کرتا، تا مرچی آنی پازیٹیو رول دنیا ءِ دیما انت۔ انو ہم کہ مردم شماری بوتا ہمے گوستگیں ماہ یا ہمے ماہ ءِ تہا، تو دیوار ہاؤس ءِ نیمگ ءَ یک بیان جاری بوتا کہ ہمے کہ مردم شماری ءِ خانگ انت، ایشی تہا وتی زبان ءَ بلوچی نوشتہ بکن انت۔ اے انو کہ گپ ایں، باز دیر گپ نہ ایں۔ تو تسلسل ءَ بچار، 600 صد سال ءَ بزور تا مرچی ایشانی ہمے یک اسٹیٹمنٹ انت، we are Baloch. وتی زباناں بلوچی نوشتہ کرتگاں۔ حالانکہ دیوارانی وتی لوگی زبان موجود انت۔ چونکہ اودا خانہ نے، لہذا گوشی خانہ تا، زبان خانہ تا، زبان بلوچی۔ تو دیوارانی کردار درستانی دیما انت۔ دیوار وتی کرد سرا، بلوچستان خدمت سرا وتی فخر ہم کت کن۔ اور انچیں آئی رول بوتا، تا مرچی کم از کم نیگیٹو رول دیوار تئی دیما نیست۔ ہسٹری ءِ کتابانی تہا چوشیں دیوار ءِ ذکر نے کہ آ کہ از برٹش گورنمنٹ ءَ گوں وفاداری کو یا آنی بگی ءَ وتی کوپگ ءِ سرا کو اسٹیشن ءَ سر کو۔ آ ہر چنکس کہ سردار بوتگاں، نان دیوار بوتگاں، یکے دیوار نہ بوتا۔ دیوار نہ انگریز ءِ پاد ءِ تہا نشتا، نہ انگریز ءِ واسطہ ہتھیار چست کتا، نہ انگریز ءِ پالیسی ءَ نہ سپورٹ کتا۔ آ وتی سجیں انرجی ءَ بلوچستان ءَ داتا۔ واجہ تو دیوار یا بلکہ دیواریں تعریف ہے۔ بدقسمتی ایش ہے کہ دیوار بدبخت وتی واسطہ تا مرچی مراعات نہ گپتا۔ انکس مزن پاپولیشن بوتے ایشانی تا مرچی اسمبلی ءِ سیٹ ڈیمانڈ نہ کتا۔ مگوشی تو دیوار یا بلکہ پمیشکہ دیواریں تعریف ہے۔ ہاں، ہاں۔ مگوشی تو دیوار یا بلکہ پمیشکہ دیوارانی تعریف ہے۔ کہ ہم دیوار ہے، I am Baloch. اوکے۔ جوان۔ دیوارانی رولے بوتا، ما وتی رول سرا بالکل ناز کناں کہ مئے رول پازیٹیو بوتا، انگت پازیٹیو انت انشاءاللہ۔ جی، جی، ہو۔ اصل ءَ یک جستے، چون ساری منی ذہن ءَ، بلے یک مردمے ہم راہ داتگ، ہمے جستے جند ءَ را ما ایشرا کمو پراہتر کناں، دراجتر کناں۔ ایم شاہ جان بلوچ ءَ راہ داتہ جست ءَ را، آئی جست ءَ راہ داتہ کہ شاہوانی قبیلہ ہسٹری اور بولان ءِ اور کوہ سلیمان ءِ نندوکیں شاہوانیانی قبیلہانی ہسٹری وت مہ وتا ریلیشن چی ایں؟ ما ایشرا کمو اینچکہ دراجتر کناں کہ بازیں قبیلہ آں کہ کوہ سلیمان ءَ نشتگاں، ایران ءَ نشتگاں، یا کہ مکران نشتگاں، ہنچشیں کہ آنی بولی دگریں، دگہ قومانی تہا ایں، دگہ علاقہانی تہا ایں، بلے قبیلہ یکین زانگ باں۔ ایشانی بابت ءَ شاہجہان، سر، شاہجہان کجا جاگہ مردمے؟ ایشی جاگہ چو نبشتہ نہ ایں، ان ہاں، ہاں۔ یوک شاہجہان نام انت ایش۔ اچھا۔ بالکل راست گوشی کہ شاہوانی دگہ ٹرائبز باز آ، چونکہ آ شاہوانی ءِ جست کتا، من دگہ ٹرائبان ہم سرا گپ جنین، اول شاہوانی ءِ من چیا حل بکنیں۔ جی، جی۔ شاہوانی سک بلائیں، سک مزن قبیلہ انت۔ کوہ سلیمان تا پنجاب ءَ بزور جنوبی پنجاب تا عراق نشتہ، عراق ءِ تہا ہم تئی شاہوانی قبائل موجود آں۔ ایران ءِ تہا ہم موجود آں، مکران ءِ تہا ہم موجود آں، آواران ءِ تہا ہم نندوک آں، مشکے ءَ، ساراوان ءَ، جھالاوان ءِ تہا ہم موجود آں، اور اے کہ از کیتران ءِ تہا ہم شامل آں شاہوانی، بزدار ءِ تہا ہم شاہوانی شامل آں، اور دگہ باز قبائلان ءِ تہا سک موجود۔ شاہوانی بیسیکلی مرچی باندا کہ سینٹرل بلوچستان ءِ براہوئی اسپیکنگ ٹرائبزانی تہا شمار بیت۔ اور مرچی آ نندوکاں بلوچی اسپیکنگ ءَ سر۔ جی، جی، جی۔ اچھا۔ تو اگر شاہوانیانی بچارے ہر جاگہ کہ نشتگاں، آ جاگہ زبان باقاعدہ کنگاں۔ اختراعی بنیاداں ما ایشی باروا ہچ گوشت نہ کناں، من نہ اختراعی کنیں، من کتاب حوالہ دیں۔ منی خیال ءَ کرداں، بنیادی کرداں۔ جی۔ سے قبیلہ کوئٹہ ءِ کہ اصل وارث آں، اعلانیہ ہر یکے گوشی جی ادا شاہوانی، کاسی اور کردانی زمین بوتگاں۔ اے کوئٹہ کردانی بوتا۔ میڈیول پیریڈ ءَ ادا باقاعدہ کردانی حکومت بوتا۔ 14th، 13 and 14th century ءَ۔ اے منگول انویژن ءِ بالکل لاسٹ پیریڈ ءَ۔ آ زمانگ ءَ ادا ملک میران شاہ ءِ حکومت بوتہ، میران شاہ کردے۔ آئی زاگ و آ وت کس مستونگ ءِ یک جنگ ءِ تہا جنگ بوتگ ءُ شہید بوتگاں۔ آئی فادر ان لا کہ بوتا، میر بارام شاہ، میر بارام شاہ مستونگ ءِ گورنر بوتا اور ملک میران شاہ ءِ کستریں برات بوتا ملک تاج الدین۔ ملک تاج الدین کرد سیستان ءِ گورنر بوتا۔ ملک میران شاہ ءِ 70 قلعہ صرف قندہار ءِ حدود ءِ تہا بوتگاں۔ ایشی تفصیلات ءِ واسطہ تو بوانے تاریخ نامہ عراق۔ تاریخ نامہ عراق سیف الدین العربی ءِ کتابے، اے منگول پیریڈ ءِ کتابے بوتا، بلوچ مخالف مردمے بوتا، بلے آ وت اے چیزا ایکسپٹ کنگا کہ اے علاقہ درا کردانی بوتا۔ انوں من کائیں یک دگہ مشہور کتابے نیمگا، آ کتابے نام انت تاریخ کرد و کردستان۔ شیخ محمد مردوخ کردستانی ءِ کتاب انت کہ آئی آ کتاب ءَ شارٹ کٹ ءَ تاریخ مردوخ ہم گوشاں۔ آئی تہا لہتیں کرد قبائلزانی، ٹرائبزانی ذکر موجود انت۔ آ ٹرائبزانی تہا شاہوانی ہم ذکر موجود انت۔ اور شاہوانی ءِ سکیں مزن تعداد ءَ ویسٹ نیمگا نوشتہ کرتا کہ عراق ہم نشتگاں، ایران ہم نشتگاں اور بلوچستان ہم نشتگاں۔ من وت کہ بارکھان و ڈیرہ جات ءَ شتگوں تو اودا من دیستوں کہ آ علاقہ ءِ قبائلزانی تہا ہم ایز اے سب کاسٹ شاہوانی موجود انت۔ تو شاہوانی سکیں بلائیں اور مزن قبیلہ ایں، بلکہ اگر ہما ریسرچ بکن، ہو سکتا ہے ہمے 13، 14 سینچری ءَ کہ ہمے حاکم کہ بوتگا، حاکم فیملی یا تو کاسی کرد بوتگا یا شاہوانی کرد بوتگا یا ہمے کردانی بوتگا۔ کوئٹہ مرچی ہم مزن زمین کہ است ہمے سے قبیلہ ئیگی۔ انو منا یقین ہے شاہوانی ہم نندوک ءَ پروگرام چارگا، بلکہ کاسی ہم بچارے پروگرام ءَ، کرد ہم بچارے پروگرام ءَ، آ وت منی گپانی تصدیق ءَ کناں۔ مرچی سریاب سجیں شاہوانیانی، آ دگہ گپے مرچی بہا کرتگاں بازیں زمیناں وتی، یا کرد ہام زمیناں بہا کنگ ءَ، کاسی ہم وتی زمیناں بہا کرتا۔ اے دگہ مردمانی گوں کہ زمیناں اے زر خریداں۔ مالکانہ کہ بوتا، میراث بوتا، ہمے کردانی بوتگاں۔ بلوچانی بدقسمتی ایش انت کہ بلوچانی ٹرائبل کانفیڈریشن مختلف سیٹ اپ آں۔ یک سیٹ اپ ایش انت کہ علاقائی نام آں۔ مثال کے طور پر گشکوری قبیلہ ہے۔ او زانگ بی کہ گشکور علاقہ آتکگاں۔ اگر کیلکوری ہے تو کیلکور آتکگاں۔ کیچی ہے تو کیچ آتکگاں۔ اے علاقائی نام آں۔ لہتے قبیلہ انچیں کہ آئی پروفیشن مطابق آنی نام آں۔ انچو کہ تو بزدار گوشی۔ واضح انت چہ وتی میننگ ءَ۔ بزدار انت تو آ مطلب ایش انت کہ آ شوان فیملی بوتگاں، ٹرائب بوتگاں، مزن نومیڈ فیملی بوتا۔ یک طریقہ قبائلانی ایش انت کہ آ وتی پت و پیرک یا جدی نام ءَ گوں زانگ باں۔ اے کہ جدی نام ءَ گوں زانگ باں، ایشانی تاریخ باز قدیم نے۔ زیادہ زیادہ کہ تو روئے زیادہ زیادہ 600 سال۔ آئی ساری کہ قبائلزاں آیا علاقائی نام یا وتی پروفیشن ءَ گوں زانگ باں۔ تو اگر شاہوانی تاریخ اے نام ءَ گوں ظاہر ہے تو کم از کم 600 سال تو ایشی تاریخ واضح ہے۔ مرچی ہم عراق ءَ گوستگیں منی خیال گورنمنٹ ءَ آنی وزیر دفاع بوتا یا وزیر خارجہ شاہوانی بوتا۔ تکریت ءِ تہا ایشانی آبادی سک مزن آبادی اودا موجود ہے۔ موصل ءِ تہا ایشانی آبادی موجود ہے۔ ایران کہ پلیٹو انت، ایشی تہا ایشانی کہ مزن آبادی موجود ہے۔ اور تو زانے مشکے ءَ باز مزن آبادی ایشانی کپتہ اودا۔ دگہ قبائلانی ہم ہمے حساب انت۔ بنگلزی قبیلہ تو بچارے دیما رو پدا ای کہ مری ءِ تہا بنگلانی نام موجود ہے۔ سوری قبیلہ بچار افغانستان ءَ وتا کہ پشتونانی تہا شامل کرتا۔ ایدا تو بچار تی کہ سوری یا مسوری اے وڑے نام کہ است، کہ کوہ سلیمان بلوچ آنی تہا کہ است موجود ہے۔ ببر قبیلہ، ببر قبیلہ تو بچار ایران ءَ تلیلسان علاقہ مازندران مردم ءَ تو بچار ایران ہم موجود ءَ۔ ایدا چونکہ آبادی کم ءَ، لہذا ایدا جمالی یک پارٹ جوڑ بوتا۔ ڈیرہ غازی خان نیمگ ءَ آنی آبادی شرتر یا تو اودا وہ کس وتی جداگانہ پوزیشن ءَ داشتگاں۔ تو اے بلوچانی تہا کس اے ٹرائبل فارمیشن ءَ زانگ، ایشاں پوہ بئیگ، سرپد بوگ آسان کارے نہ انت۔ اے پیچیدہ یک عملے۔ اور اے ٹرائب انکس باز ءَ تعداد ءَ کہ اگر انتہائی زانتکاریں مردمے بہ بی، ہم سجیں بلوچ ٹرائبزانی نام ءَ گپت نہ کن۔ تو لہذا اے بلوچانی اگر مستی تاریخ ءَ اگر تو پٹگ لوٹے تو اے کردش ہسٹری ءِ تہا باز ٹرائبزانی نام موجود آں۔ تو آنا سیل بکا، آنی تا اے ٹرائبس ترا دست کپی۔ بالکل آسانی سرا دست کپا۔ جی سر۔ اے شاہوانی چے عرباں چے اتکگ، اے سنگتے جستیں، ایمن امام۔ تو شاہوانی بابت گپ ات، آئی کہ جست را داتا کہ آیا من جاگہ ونتا کہ شاہوانی چہ عرباں اتکگاں، اے راستے؟ اے تو اے وڑ گوشن کہ بلوچ ہم شہ عرب آتکگاں۔ صحیح ہے نا؟ یا حلب آتکگاں یا عرب آتکگاں۔ تو اے تو متھ سر، ریسرچ نہ، متھ ایں۔ من تھرو بکس گپ جنگا ہوں۔ جی، جی۔ ما حوالہ دے تو فلاں کتاب تا بوان بچارے۔ من متھ سرا بلیو نہ کناں سر، متھ بیہائنڈ یقیناً سچائی بھی، ہما سچائی تو بھی دیما بیار تحریری شکلا من بلیو کنی۔ اچھا تو عرب بلوچانی بارہ گوشن جی بلوچ عرب آئے گئے۔ چودا آتکگ انت، یا ایران آتکگ انت۔ اے اختراع انت۔ دگہ یک گپے درمیان من تو چو گپ اتاں، من خیال پروناؤنسیشن منی تئی زنے چاروکن سمجھا نہیں آتا، چہ مغربی بلوچستان ءَ من میسج آتا ایک دو کہ دوست محمد بارانزئی نہ بوتا، بارکزئی بوتا۔ ما چی گوشت؟ من یاد نبی کہ ما بارانزئی گو یا بارکزئی؟ بارکزئی۔ اما چی گوشت؟ بارانزئی۔ من یاد نبی من چی گوشت، بلے من خیال ما بارکزئی گوشتگا۔ تو بارانزئی گوشتے؟ من گو بارانزئی، بارکزئی ہیں چونا۔ ایدا بچار مرچی ہم گما یک کتابے رے آئی تہا بارانزئی نوشتہ بوتا، یک دیگہ کتابے تہا بارکزئی نوشتہ انت۔ اور یہ دوئیں ٹرائبز گمن ہستن، بلوچانی تہا موجود ہیں۔ ہاں، من بارانزئی گوشتہ، پرچہ کہ من بھی ونتگ، من بارانزئی دیستگ، گوستگ چکر ڈاکٹر تاج بریسی کہ من انٹرویو کرتگ، آئی بارے ہمیں دوران ما ریسرچ کرتگ، من بارانزئی دیستگ۔ ادا من کہ نوشتہ کرتہ را داتگ واجہ میجر مجید ہوں گوشگا کہ بارکزئی نہیں، سوری، بارکزئی راست ہیں، دوست محمد بارانزئی نہ بوتا۔ بارکزئی ہم ہستن، بارانزئی ہم ہستن، دوئیں نام استعمال بوتا۔ گوں من ہما لٹریچر موجود ہیں کہ ایدا بالکل بارکزئی نوشتگیں اور آ لٹریچر ہم ہستن کہ ایدا بارانزئی نوشتہ کرتگا۔ اور یہ دوئیں ٹرائب ای ٹائم ہم ایرانی پارٹ کہ مکران ایرانی حصہ تا موجود ہے، ساراوان تا موجود ہے، بمپور موجود ہے۔ جی ہو۔ جی۔ دگہ ڈاکٹر صاحب یک جستے تر کرے کہ اے ما شروع چہ بگر تنی سی تک بلوچ چوناہا یک کشے کہ بلوچ تا جنگی خصلت، ما وتی ایکسپیرینس وتی زانتے مطابق گوشاں کہ بازیں قوم کہ بلوچ زمانگا چی بوتگاں تک مروچی آئین زبان گار بوتا، آئین جند گار بوتا، بلے بلوچ کہ تنی سی تک ہستے ایگزسٹ کنگا دنیا تہا تو یک چیزی بوتا کہ آئی تہا ہمے جنگی خصلت تو گوشے کہ گوں وتی ہم مڑتا گوں، درآمد ہم مڑتا گوں، بلے منی خیال ءَ بگندے کہ ایشی آئی ءَ ہست داشتہ تنی سی تک کہ ہستیں تک کہ زندگیں ہے کہ تنکدیں بھی، بلے تئی شمئے بحیثیت تاریخ نویس شمئے چماں بلوچ ءِ مطلب ہما قومی جنگ کہ مستریں جنگی شکست کجام بوتا، گوں کے بوتا؟ کامیابیانی ما گپاں جتاں، پلانا بلوچ ءَ چو کرتہ، پلان جاگہ چو کرتہ، بلوچ ءَ لٹ کدی ورتہ، شکستی کدی ورتہ اور وجہ چی بوتگاں؟ شمس بچار، بلوچانی تاریخ باروا میر احمد یار خان صاحب بے انتہا یک خوبصورت یک سینٹنس نوشتہ کتا، باز مختصر، انتہائی جامع، کمپریہنسو گپ ہے۔ گوشی بلوچ گزشتہ 3500 سالوں سے حالت جنگ میں۔ ٹھیک ہے نا؟ تو جنگ، ایشانی جنگ کہ بوتا، افینسو نہ بوتا، ڈیفینسو بوتا۔ ڈیفینسو جنگ ہے۔ بلوچستان جیوگرافیکل تو و پوزیشن تو بچار، ایسٹ اور ویسٹ توکا بالکل واضح پوزیشن ہے، یک مزن ایرڈ ایریا ہے۔ یہ ایسٹ و ویسٹ توکا تالان ہے۔ اگر یک مردمے شہ ایران ءِ نیمگ ءَ یا ویسٹ ءِ نیمگ ءَ کہ سفر کن، بغیر بلوچستان ءَ کراس کنگ ءَ انڈیا ءِ تہا شت نہ کن، ایسٹ ءِ تہا شت نہ کن۔ ہمے وڑ ایسٹ ءِ مسافر ءِ واسطہ ہمے ضروری انت کہ آ بلوچستان ءَ کراس بکن انت۔ لہذا ای یک انویڈر روٹ ءِ بوتا، کراس روٹ ءِ بوتا۔ ادا ہر وڑ قوم آتکگا اور موسٹلی حملہ آور آتکگا۔ تو آ حملہ آورانی خلاف بلوچ ہما زمانگ ءَ تننگا مڑگ ءَ۔ جی، ڈاکٹر صاحب، یک باز مزن سیولائزیشن نہ بوتا کہ یکدم آنا زوال بیت نا، چونکہ مغل ڈائنیسٹی مرچی مغل ظاہر نیستا۔ کجام ہو؟ تو ای وڑی مزن حکومت نہ بوتا کہ دگہ حکومت آتکا آنی وسائلانی سرا قبضہ کرتا کہ جی مرچی وسائل ظاہر ہیں تو مرچی بلوچانی حالت خراب ہے۔ آ زمانہ کا کراس روڈ ایشا استعمال کنگ بوتا۔ بلوچ آئی واسطہ مڑتا دگہ قومانی گون۔ اور تو گوشی کہ مستر ایشانی جنگ کجا بوتا کہ شکست۔ بلوچانا نقصان بوتا، بلوچانا ہر زمانہ کا حملہ آور اقوام نقصان داتگا۔ بلوچانی گون آ جدید اسلحہ نہ بوتا، نہ ماڈرن لائف بوتا، نہ ریگولر آرمی بوتا۔ کرد کہ ترک کہ حملہ کرتگ انت ادا، اے عرب پیریڈ دوران ہم بلوچانی ہما روایتی ریسورسز بوتگاں، ہمانی گون کہ اس وتی دفاع کرتگاں۔ عرب آتکگ انت تو بلوچانی ہمے ٹریڈیشنل ویپنز بوتگاں، ماڈرن ویپنز نہ بوتگاں، بلے وتی دفاع جنگاں ہمے ہتھیارانی گون کرتا۔ بلوچانی اگر 3000 سال، 3500 سال تاریخ ءَ تو شمس بچارے، ٹوٹلی وار پیریڈ، وار ہسٹری ہے۔ مزن جنگ یک نے، دو نے کہ من بگوشاں کہ ایشی تہا کہ بلوچانا سک نقصان رستا۔ کسانے کسانے جنگانی تہا ہم ہزار ہزار، دو دو ہزار بلوچ جنگ بوتا۔ مزن جنگانی تہا 10,000 بلوچ ہم جنگ بوتا۔ 20,000 بلوچ جنگ بوگن کہ اس واقعات موجود ہیں تاریخ تہا۔ 10,000 تو صرف پانی پت ءَ جنگ بوتگا۔ اے ہڑب ءِ جنگ ءَ کہ یک جنگ ءِ تہا یوکا ہڑب ءِ گنبد ءِ جنگ ءِ تہا 700، 800 مری جنگ بوتگا، یک قبیلہ ءِ من گوشگا۔ اگر تو میڈیول پیریڈ ءَ عز الدولہ ءِ دور ءَ بچارے، البویت خاندان ءِ خلاف 40، 40,000 بلوچ یک جاگہ ءَ جنگ بوت، آس دئیگ بوتگ انت آرا۔ تو نقصان بلوچ باز وارتا، بلے بلوچ وتی ڈیفنسو پوزیشن ءَ یلہ نہ داتا۔ جنگ ءِ تہا بہرحال وتا انوالو کرتا کہ حملہ آور ءَ ادا قابض بئیگ ءِ واسطہ، نندگ ءِ واسطہ نہ اشتا پہ آرام ءَ۔ حتیٰ کہ غزنوی چونیں مزنیں حکمرانے بوتا، آئی خلاف ہم ای جنگ کرتگاں، کیچ ءِ تہا جنگ بوتا، 20,000 بلوچ یوکا کیچ ءِ جنگ ءِ تہا جنگ بوتگاں۔ تو جنگانی انکس مزنیں تاریخ انت، آ درستان اگر ما کمپائل بکنیں، پدا شاید ما امیجن بکنیں کہ کجا جنگ ءِ تہا بلوچان باز نقصان رستا۔ بلوچ چونا بہرحال باید ہما زمانہ جنگ ءِ تہا بوتا۔ چونا باید مکشے کہ انچیں یک کارے بوتیں کہ آ یک ریسرچ پٹ و پولے بوتیں کہ آئی صرف بلوچانی جنگانی بابت ءَ پٹ و پول پکرتیں کہ کجام جنگ کدی بوتا، آئی نقصانات چی بوتگاں، آئی وجہ چی بوتگاں۔ ایشی سرا مطلب بچار من شمس، ایکسکیوز می، من شروع ہمیں گپ آ جاتوں کہ بچار منی ہسٹری کے 1% ہم نہیں۔ من نوشتہ کرتوں یہ بلوچستان تاریخ 1% ہم نہیں۔ کار جند نہ بوتگ۔ Still it's an virgin land, virgin land. ایشی سرا سک کار ضرورت ہے۔ بالکل۔ یوکا جنگ ہر فیلڈ ایشی کس ترستی انت، انچو کپتا وت توار کنگا کہ بیائے منی سرا کار بکنے۔ دنیا جہان ریسورسز کپتگا۔ ہما نی وت واسطہ، نو ڈیجیٹل دور ہیں، ڈاکٹر صاحب۔ جی سر۔ مگوشی نو ڈیجیٹل دور، ما مدام ہمیں گپار جتا، ریپیٹن ہر وھداں گوشاں کہ تو تئی فلسفہ بہ بی، تیوری بہ بی، تاریخ بہ بی، یا کہ تئی رہن و سہن بہ بی، تو ہردیں تو آرا گوں ہستیں وھداں اپڈیٹ نہ کنے، گڑا آؤٹ ڈیٹڈ ہیں، آ ناکار ہیں۔ اے شمئے محنت وجہ ہے، شمس صاحب، شما اور سوشل میڈیا کے سنگت ہستاں، مرچی کار باز تیزی ءَ دیما روگا ہے۔ باید تو بی بی نا۔ بچار 10 سال ساری انکس کار نہ بوتا۔ مرچی تیزی ءَ کار روگا، ایشی مطلب ایش ہے کہ شمئے میڈیا ہے، سوشل میڈیا ہے، ایش شمئے وڑے پروگرام کی گو ایشی اثر کپگا ہے نا۔ جی ہو۔ مرچی انکس دیما آئے گے تو منا بگوشی 150 سال، 200 سال بھی بلوچ تاریخ ءَ یک سوال کسے ذہن ءَ چست نہ بوتا۔ مرچی یک کسان تاکہ 8 کلاس ءَ وانگ ءَ، یک کسان جنکے ششویں جماعت ءَ وانگ ءَ، ہامی جست کنگ ءَ کہ بلوچ کئے انت۔ مرچی سوال چست بوگا، لہذا مرچی کارم دیما روگا۔ ماضی ءَ اے وڑ پاسٹ ءَ ما بچاراں ریسرچ نہ بوتا۔ نہ بوتا۔ مرچی باقاعدہ ریسرچ بیسڈ کار بوگا ہے۔ مایوسی بالکل گپ نے۔ من انچیں ادارہ ءِ تہا کہ اودا کہ گوں من ہر روچ 1500 مردمے گوں الیکس الیکس ضرور بی۔ آنی تہا ہشت دہ مردم انچیں ضرور ہستا کہ آ بلوچ یا بلوچستان یک ٹاپک ءِ سر کار کنگا۔ ضرور، ہو، من گندگا مرچی باند ورنا۔ دومی، ڈاکٹر صاحب، یک سنگتانی یک دو جستاں، تی وہد باز روگا، چونکہ پوڈکاسٹ مرچی من پر جنجال کناں کمو زیادہ۔ بلے یک جستے ایش کہ انگریزاں مدام آیانی تو نبشتہ کاراں کہ چارے، یعنی رائٹراں چارے، آیاں مدام بلوچ حاکماناں کہ بے خان بوتگاں ایشاناں بلوچ نبشتہ نہ کرتا۔ ایشانی ہمے تاریخی تضاد پیدا کنگ ءِ مطلب چی بوت؟ یک گپے تو پیسر وت جت کہ پمے ہر کس ءَ وترا وتی ریاست ءَ را بلوچ نہ کرتا، قبیلانی نام ءَ کرتا، انچو کہ ایشاں براہوئی نبشتہ کرتا، پلان نبشتہ کرتا۔ آیا اے چیز پہ زانت بوتگاں اے چیز کہ بلوچ قومی شکل ءَ مروت ایں، تاکہ روچ مرچی روگ ءَ نہ ایں؟ اے باز مزن سوال ایں، شمس، اور کمپلیکیٹڈ کوئسچن ایں، کنٹروورشل، منی واسطہ کنٹروورشل نہیں۔ لہتیں لابیز ایشاں کنٹروورشل جوڑ کنگ ءَ۔ اے چیز ءَ سرپد بوگ ءَ نہ انت کہ آ یک سامراجی ملکے بوتا، وتی زمانگ ءِ مستر سامراجے بوتا، آئی ہر اسٹیٹ، چاہے بلوچستان ءَ بوتا، پنجاب ءَ، سندھ ءَ، ہندوستان یا افغانستان ءَ، آ وتی مقاصد ءِ واسطہ بوتا۔ آ نہ ہندوستان ءِ خیرخواہ بوتا، نہ سندھ ءِ خیرخواہ بوتا، نہ اوغانانی خیرخواہ بوتا، نہ بلوچانی خیرخواہ بوتا۔ آئی وتی مقاصد بوتگاں، وتی مفادات بوتگاں۔ بلوچستان ءَ پدا من گوشگاں بدترین ریزسٹ بوتا برطانیہ ءِ خلاف۔ پہ ہمے ہاترا تو انکس بلوچانی سرا اے کار کرتگ ءَ ریٹن ءَ۔ اور ہر کار ءِ تہا تو بچار برٹش ہما کہ مفادات آں، ہا واضح آں۔ انکس کار پرچے پنجاب یا سندھ ءِ سرا کار نہ کرتگ انت تحریری، پرچے بلوچستان ءِ سرا انکس کار بوتا یا افغانستان ءِ سرا؟ پرچے کہ دوئیں قوم چاہے افغان بوتا یا بلوچ بوتا، اے سخت مزاحمت کار بوتگ انت۔ ہما گوستگیں پروگرام ءَ تو ڈاکٹر کہ حامد میر یک حوالہ داتگ ءَ۔ ہما کار ءَ نوں من کمپلیٹ کرتگ ءُ ہمائی سرا من ہما دوران کار کنگ ءَ اتوں۔ واجہ نفسک ءُ سارتاف ءُ کاہان ءُ کلیجی جنگانی تو ہما کہ جنوکیں مردماں کہ جنگ بوتگ آنی تفصیل ءَ تو برو بچار، ترا اندازہ بی۔ انگریز وت چارلس رینالڈ ولیم وت یہ چیز ایکسپٹ کا، کہتے تمام مناظر انتہائی دل شکن تھے، ہر طرف ہماری لاشیں بکھری ہوئی۔ ہاں، انگریز ءَ بازیں چیز کرتا، منتا۔ مزاحمت کار ءِ تاریخ ءَ حملہ آور وادم شر نوشتہ نہ کتا۔ بلے، بلے، ڈاکٹر صاحب، تو، ڈاکٹر صاحب، ہاں، من تئی گپا کمو کاٹ کناں، میر مہراب خانی بابت ءَ، برٹش ءَ تو اے چیز ہوں، بازیں چیزاں راست نوشتہ کرتا انگریز ءَ۔ فرض کن ہمے کاہان ءِ جنگ ءِ دوران ءَ کہ ایشانی مذاکرات بوتا، گوشتگش کہ آیاں، بلوچاں شتا، آیاں راہاں تک راہ داتا۔ پدا واپس ایشاں تہا حملہ کرتا، ایشاں ہوں نوشتہ کرتا کہ دا انگریز آیانی غلط کرتا، آیاں وت وتی زبان پروشتا۔ دومی خان ءِ بابت ہوں نوشتہ کرتا کہ خان چو بہادری ءَ گوں مڑتا، گوں چو ہمائی کہ جتا، خان ءِ زہم ہوں ایریں، خان ءِ ہما پوشاک ہوں ایراں۔ بلے اے گپ اودا نوشتہ ایں اے چیز ءِ سرا کہ خان ءَ مطلب جنگ ءَ چہ پیسر ہمے گپ کہ تو ساری جے خان ءَ ہوں وتی زہگ ءُ جنین کشتگاں جنی آدماناں نا۔ تو پدا جنگ ءَ کہ شتا، گڑا پدا آیاں ہوں نوشتہ تعریف پر کرتا۔ اور دگہ یک چیزے بلوچانی بوتا کہ کاہان ءِ جنگ ءَ ڈاکٹر شاہ احمد مری ءَ بیان کو، گوشی کہ ہر کجام انگریزے کہ شری ءِ سر مڑتا گوں بہادری ءَ، آ کہ مرتا گڑا بلوچاں کہ آرا راہ داتا، گڑا آئی دست ءِ سر پچکے بستا۔ یک سہریں کہ بزاں اے بہادرے بوتا، لاش ءَ را گوں۔ مطلب اے اعزاز بوتگ نا۔ بالکل۔ منی خیال ءَ ڈاکٹر شاہ محمد ہم کہ ہما کلارک ءِ مثال ءَ داں۔ مری وت اقرار کن کہ باز بہادر ءُ دلیر مردمے بوتا۔ بلوچ وت مزاحمت کارے بوتا، بہادر مردمے قدر ءَ کتا۔ بلے برطانوی حملہ آور بوتگاں اور بہادری ءَ شہ زیات مکاری ءَ شکار گپتگاں۔ بلوچ سیدھا سادہ کوئی مردم سیدھا سادہ بوتگاں۔ بوتا۔ تو ادا اگر اے برٹش دور ءَ تو بچارے، ٹوٹلی سامراجی مقاصد ءِ واسطہ آنی تحریر ءَ۔ دگہ ڈنی ءِ مردم ترا کہ است، اے وڑ نسلی مسائلانی تہا انوالو نہ کن۔ اے اچانک انگریز کئیت، نسلانی گپ ءَ جاں، بلوچانا تقسیم کا، ایون ٹرائبز آنا تقسیم کتا۔ گوشی جی مکسی تو بالکل بلوچ ہی نہیں۔ مکسی ءَ دگہ قوم ءِ تہا مان کت، پوٹینگر ءَ تو بچار، گوشی مکسی سندھی ءَ۔ انچو یکے است گوشی، رند کہ است، چی ءَ رن آف کچھ کہ است چی ویں، شاتکگ ءَ ہندوستانی ءَ۔ یکے گوشی جی بلوچ تاجک ءَ۔ تو اے اصلا ہمے سازش تو انگریز ءِ بوتگ، ڈیوائیڈ اینڈ رول ءِ۔ مزاحمت ءِ دیما پدا کہ است آ عیاری و مکاری ءِ شکار گپتا۔ الزام تراشی ءِ شکار گپتا۔ ہر جاگہ کہ آئی طاقت کار کتا، اودا طاقت ءِ گوں کار گپتا۔ طاقت کار نہ داتا تو مکاری، پیسہ، عیاری، چالاکی، اے چیزاں نے دیما آورتا۔ آنی تو اسٹرانگ یک تھنک ٹینک بوتا نا۔ بلوچانی تھنک ٹینک چے بوتا؟ بھائی جنگ ءِ تو جنگ، جنگ ءَ روگی ہے۔ نئے مکاری، نئے سوچ، نئے سمجھ، حملہ جنگ ٹھیک ہے۔ جی۔ جی، منتوار ڈاکٹر صاحب، تئی من باز وہد زو، من یک جستے تر کناں، گوں ہمے جست وتی ما پروگرام ءَ آسر کناں کہ ایش کسانیں جستے، پرائمری جستے، ما گیشتر جست ما کوشش کو کہ ما بنیادی جستاں کہ پرائمری لیول ءَ کہ ما بزاننش کہ ہمے ہر وہداں ہر یکے کہ ہمے کوشش ہمیش کہ مئے جست ما کسانیں لیول ءَ بنیاد ءَ چہ بنت، پرائمری لیول ءَ اور مائیکرو لیول ءَ ہم۔ اور دومی دگہ یک ایش کہ یک یک گپے۔ جی، جی۔ من گوشی مرچی من کوشش کرتوں کہ زیات ڈیٹیل من مزور نا۔ کسان کسان جواب بھی دیا۔ Thank you. جی سر۔ جی، اصل ءَ ایش کہ نوں آخری گپ ایش کہ باز ڈسکشن بیگا ہیں، نبشتہ کنگ بیگا ہیں، یکے گدروشی ءِ بارے ءَ۔ مطلب، ایشی بارے ءَ کمو مارا سرپدی بدے کہ گدروشی ءَ آیا مکران بوتا، بلوچستان بوتا، یک مخصوصیں جاگہے بوتا، چی بوتا گدروشی ءَ؟ سمپل بگوشاں۔ ہر وڑ دل گوشی۔ ڈسٹرکٹ کیچ، سینٹرل مکران۔ اچھا۔ کوسٹل مکران بوتا، چیتا پیگوئی۔ اچیتا پیگوئی، کوسٹل مکران۔ دراہیں مکران نہ بوتا۔ گدروشیا۔ ناردرن مکران پنجگور نیمگا یونانی نیاتکگا، لہذا آئی نام کہ است کنزگور، پنجبور یا پنجکور، پنجگور ای بوتا۔ آئی نام کہ است یونانی نوشتہ نہ کرتگا، اے مکران دو علاقہ نام داتگا۔ سینٹرل مکران نام داتگا گدروشیا۔ گدروشیا منی استاد محترم ڈاکٹر منیر احمد گچکی صاحب ءَ من جست کرت، نا چونکہ شہ یونان ءَ پی ایچ ڈی ہم کرتا، تو منا گو گشی اے یونانی زبان ءِ لفظیں گیڈروش، ایشی میننگ ایں بد روچ، بلوچی ءَ گوشا بیڈ ڈیز، انگریزی ءَ گوشا۔ پرچا؟ پرچا کہ اے خطہ ءِ تہا 62 روچ سکندر جتا ایران ءَ سر بوتا، ایران شہر ءَ، ہم بلوچستان ءِ آ حد ءَ سر بوتا۔ تو آئی ءَ 62 روچ لگتا اور آئی رائٹرز نوشتہ کناں کہ سکندر گوشی کہ منی 11 سال ءِ اے فتوحات و جنگانی تکلیف یک نیمگا، اے مکران ءِ سفر ءِ تکلیف شہ آئی باز زیات۔ گوشی، میں نے اپنی زندگی کے برے دن دیکھے یہاں پہ۔ لہذا بیڈ ڈیز، گیڈروشیا، اختراعی نام ہے، یونانیانی دیوکے نام ہے۔ دومی ساحلی علاقہ نام ہے اچیتا پیگوئی، اچیتو پیگو۔ ایشی واسطہ، ڈیٹیل واسطہ، ونسنٹ اے سمتھ ءِ کتاب ہے کیمبرج ہسٹری آف انڈیا، اردو ہم دست کپی، جمیل الرحمن آئی ءَ ٹرانسلیٹ کتا، انگلش ہم دست کپی۔ آئی تہا ہم ہمے چیزانا نوشتہ کتا۔ ساحلی مکران ءَ پرچے اچیتا پیگوئی ءِ نام داتا؟ گوشی اچیتا پیگوئی ءِ مطلب ہے مچھلی خور، یونانی زبان ءِ لفظ ہے۔ اے مچھلی خور۔ چونکہ ہمے کوسٹل بیلٹ من و باز شتگ واں علاقہ، شما وت زانے کہ اودا ہچ وڑے زراعت نبی، کشت و کشار نبی، ممکن نہیں۔ لہذا ہا جاگہ ءِ مردمانی موسٹلی خوراک ماہی بوتا۔ اے خوراک اور آنی کس پروڈکشن ہمے بوتا، اے وجہ یونانی آنا اچیتا پیگوئی ءِ نام داتا کہ ماہی خورانی زمین انت۔ اور سینٹرل بلوچستان ءَ گدروشیا ءِ نام داتا کہ ادا سکندر وتی زند ءِ بدترین روچانا کس دیست۔ سینٹرل مکران ءَ۔ یعنی بیڈ ڈے۔ اوریجنل خطہ ءِ نام ماکا یا مکران بوتا، واجہ ایشی نام ہما بوتا۔ او پیسر تو گوشتگ ات کہ میکرونی نبشتہ بوتا، ساری تو گوستگیں مراگش تو ریفرنس داتگ۔ تئی مکسی تو نام گتگ، یک جستے انگت آتا، شاہ سوار بلوچ ایشی را داتا، ایشی کہ یونانی تاریخ ءِ تہا یک قبیلہ ءِ ذکر است انت کہ آ ہمے ایرانی بلوچستان، کردستانی علاقہانی تہا نندوک انت۔ آئی نام آیا میساگیٹی یا ماساگیٹی نبشتہ انت۔ اے ہمے مگسی نہ انت؟ نہ سر، مساگیتی دگہ قوم ہے۔ مساگیت ہما قبیلہ بوتا کہ آنی گور سائرس ءِ جنگ بوتا، ہمالین ریجن ہے سر۔ مساگیت کی بوتا، ہمالیہ ءِ قبیلہ بوتا، مساجیت، مساگیت۔ مساگیت ءِ گوں 530 قبل مسیح ءَ، بی سی ءَ، وہدے سائرس ہمالیہ حملہ کو تو ہمالیہ کہ ہمے حملہ ءِ تہا مساگیت قبیلہ ءِ دست ءَ گوں جنگ بو۔ آ ترکمین سر بالکل ہما ہمالیہ ءِ آخری حد ءَ نندوکیں مردم آ۔ مساگیت دگہ قبیلہ آ، بلوچ نہ آ، آ مساگیت آ۔ مساجیت باز مشہور قبیلہ ہے، ایشی تقریباً باز کتابانی تہا ترا ذکر رسی۔ اے سکندر ءَ کہ است تسلیم کرتا، سکندر پدا یک سورے ہمیشانی تہا کو، یک سورے ہمے قبیلہ ءِ تہا کو۔ آ جنین ءِ نام غالباً رخسانہ بوتہ یا ریکسونا۔ ہم قبیلہ بلوچ ترکمین بوتگا، سر ترکمین، تئی سینٹرل ایشیا ءِ مردم بوتگا، ترک بوتگا۔ ما وتی پروگرام ءَ ہلاس کنگ ءَ ڈاکٹر صاحب، باز ما گپ جا، بلے یک جستے سک پش کپت، چہ ناانصافی بی، منی خیال ءَ انوں ذہن ءَ چو اچانک آت۔ چو سجے شپ روت ای ما، بلے تو جنینانی کردار ءِ بابت ءَ کہ زالبولانی کردار ءِ بابت ءَ بلوچ تاریخ چی گوشی؟ پرچہ کہ یک دو شاہ احمد مری ءَ گوشتگ ات، آئی مثال داتگ ات نوشکی ءَ ادا دو یک دو زالبولانی کہ جنگی حوالے ءَ ادا ادا یا تاریخی حوالے ءَ بلوچ زالبولانی رول چی ایں؟ زی منی یک پولیٹیکل پارٹی آفس ءَ ہمے ٹاپک ءِ سرا منی یک لیکچرے بوتا کہ بلوچ تاریخ ءِ تہا زالبولانی چے کرد بوتا۔ ویری امپریس ات۔ پورا دنیا ءِ قومانا بچار، بچار ہر قوم ءِ تاریخ ءِ تہا جنین آدمانی ذکر ءَ بس محدود انت۔ انچ نا؟ بالکل، ایران، ساسانی دور ءَ دو جنین آدمانی ذکر ءَ۔ پوران دخت، آزرمی دخت۔ دوئیں جنگ با، دوئیں جنگ با، ہمودا اقتدار ءِ سرا۔ پنجاب ءِ ہسٹری ءِ تہا تو فیمیل ءِ ذکر نام و نشان نہیں، یا سندھ ءِ ہسٹری ءَ یا پشتون ہسٹری ءَ۔ جنین آدم ءِ نام و نشان نہیں۔ میں ماضی ءِ گپ ءَ جنگ ءَ اوں۔ مرچی ءَ بل، مرچی ہر جنین آدم ایکٹیو ایں۔ من ماضی ءِ گپ ءَ۔ عرب ہسٹری ءَ تو بچار، جنین آدم و درگور بوتا، زندہ آنی و چی کردے بوتا۔ عربانی و آدم زندگ کشتگ انت شو۔ ایون من ترا جنین آدم ءِ مختصر گوشاں۔ جی، جی۔ ہا زمانگ ءَ شمس، ہا زمانگ ءَ کہ ہندوستان ءِ مغلیہ سلطنت یا سلطنت دہلی اور ہندوستان ءِ مزن مزن راجا مہاراجا آنی جنین آدم ہفت پوش ءِ تہا وتا چیر کرتگاں، پالکی تہا نندوکاں، چہ اے دروازہ تا دروازہ روگ ءِ واسطہ، ایون لیٹرین ءَ روگ ءِ واسطہ ہم پالکی استعمال بوتا۔ مردم تو مردم گوشی یک حیوان ءِ نظر ہم ہمے جنین ءِ سرا نہ کپی۔ انکس سختی بوتا۔ اے ہما زمانگے کہ یورپ ءَ جادوگرنی ءِ الزام ءِ سرا چنکس ہزار جنین آدم جنگ بوتگاں۔ ڈارک ایجز آف یورپ۔ ہا زمانگاں بلوچانی تہا جنین آدم اوپن شاعری کرتگاں۔ اور ہم سردار نشاریں، چاکر نشار میناز، شہداد ءِ جنین۔ شہداد آئی ءَ گوشی کہ میناز منی شاعری ءِ تصحیح ءَ بکن۔ میناز گوشی تئی تہا شاعری ءِ دم خم نے۔ ہانی ءِ شاعری ہما زمانگ ءِ گے۔ لو اسٹوریز آنا بچار، کجام بلوچ کہ لو اسٹوری بوتا و آ کہ جنگ بوتا، سیاکار بوتا، کاروکاری بوتا۔ ہانی شے مرید ایں۔ حسن و شالی، عمر و ماہو و فیروز و شیراں، عزت و معروف، چنکساں تو حساب بکن، ایشیا ءِ تہا انکس زیات، انکس کہ تعداد ءَ بلوچ قوم ءِ تہا لو اسٹوریز آں۔ من گوشی آ دگہ قوماں درستان یکجا بکن، یوکا بلوچانی لو اسٹوریز گیشتر آں۔ جنین آدم ءِ تو ذکر ءَ کنے، بیبو اسپ سرا نندوکاں جنگ ءَ روگ ءَ انت۔ میر احمد خان اول ءِ گوار بوتہ، مائی بیبو، اما بیبو۔ ہمے وڑ بانڑی ءِ ذکر انت، چاکر ءِ گوار انت۔ دور بی بی ءِ واسطہ باقاعدہ انتہائی گمسان ءِ جنگ ءِ تہا کہ روگ ءَ انت۔ مائی چاگلی ءِ بلفت قبیلہ ءِ سردار بوتہ۔ حاکمیت کرتہ لس بیلہ ءِ سرا۔ آ میر محبت خان ءِ کلات ءِ فوج ءَ گوں جنگ کتا۔ بے شک شکست وارتا، بلے آئی کرد موجود ایں تاریخ ءِ تہا۔ سیمک ءِ عشق ءَ تو بچار۔ نتا رند ءَ گوں سال دو سال گوازینی، بس ہما عشق، عشق حقیقی جوڑ بی۔ سیمک کسے پرواہ نہ کن، نئے ہانی کسے پرواہ کن۔ اے وڑیں کردانا تو بچارے، بلوچ تاریخ ءَ پریں جنین آدم ءِ کردار، بلوچ جنین آدم ءِ سرا پابندی ای کلاتی پیریڈ ءِ رندا کہ برٹش آتکگ نا، ہمے سماج ءِ تہا کہ سک پروشت پروش آتکا۔ وگرنہ یک زمانگا ہمے من ہمے بحث ءِ تہا من یک نامے گپتوں، بی بی مریم ءِ۔ آئی ذہن ءَ تو بچار، گوشی ما وتی مردے کہ از منا بیر گرگی انت، کہ از منی مرد قاتل انت۔ گوشی قاتل ءَ دست بکن بجن۔ گوشی نہ، ما قیدی ءَ نہ جناں، مارا زمین ءَ بدے کچی ءَ۔ چنکس مزن فائدہ بلوچ قوم ءَ دات۔ مرچی سجیں کچی اگس بلوچ قوم ورگ ءَ انت۔ ہمے وڑ بی بی ماگنج تو برٹش دور ءَ نصیر خان اور خداداد خان ءِ دور ءَ کرد ءَ تو بچارے تو حیران بئے کہ انکس مزن پولیٹیشن فیمیل بوتا۔ گل بی بی ءِ تاریخ و چیر نہیں۔ تو بلوچ تاریخ ءِ اے پورشن ءِ سرا باز کم کار بوتا۔ باز کم کار بوتا، ایشی سرا ہم کار ضرورت ہے۔ پناہ بلوچ یک کتابے پبلش بوتا انو، بلوچ عورت تاریخ میں یا تاریخ کے آئینے میں، منا ہما پہلی کس منا یک کاپی دا، پناہ، عام PDF داتا، کاپی نہ داتا بلکہ۔ دیگہ من یک کتابے نوشتہ کرتا گو بلوچوں کی رومانوی داستانیں۔ 20 عاشقانی ذکر آئی تا۔ دو جنک با۔ کئے انت کہ یکے دین جان منینی خضدار ءَ بوتا۔ آ جنک با، یکے کس ماگل، شیر جان و ماگل، ماگل جنک بی۔ دگہ یکے جنک نہ بوتا۔ باقاعدہ یا تو سور با، بی یعنی یا جدا با، بلے جدائی ہم جنک نہ با۔ آنی و شے مریدی کسہ دنیای دیما انت۔ اے وڑے ایک بچار اے بروسہ اعتماد۔ اچھا، باقاعدہ چاکر گوں آئی گوار دربار تہا نندوک بوتا۔ میر احمد خان گوں آئی گوار مائی بیبو دربار تہا نندوک بوتا۔ بی بی مریم باقاعدہ حکومتی کاروبار تہا انوالو بوتا۔ بی بی ماگنج حکومت تا چلائنتا۔ خان انتخاب ہما کتا بی بی ماگنج۔ خداداد خان حکومت سرا بی بی ماگنج نندارنتا۔ بلوچ راج تا فیمیلانی باز مزن کردے بوتا۔ اور مرچی ہم ہانی اوں اشکتا گوں ما اشکتا کہ ہانی اوں ہمے جنگانی دوران ہانی بلے چاکری کرا نہ بوتا، بلے آئی رول وتی ہما، مطلب آئی ہما جنگی مشیر بوتا، ما اشکتا۔ آف کورس، بالکل۔ تو اے ٹاپک ہم کار لوٹی، انچو کہ جنگانی سر ضروری ہے۔ فیمیل انسان جدا ہے اور کمپریہنسو ہے کار بی بی۔ جی، او، یہ جدا جدا سرحالاں، جدا جدا کاراں کنگ کپاں۔ سر۔ جی، جی، منتواراں بچہ تئی، ما گڑا تئی باز وہد زو، 3 گھنٹہ زو، دیوانے وہد پاس ہم دا اثر کناں۔ مارا وش بوگا، گپ بوگا، سنگتانوں گوش درگا ہیں۔ بلے تئی کرا شپ نیم دیر ہیں، تئی کرا منتواراں ایک بری پدا شمے لک لک منت۔ باز منتوار، باز منتوار، باز منتوار۔ جی شرفمند، شما اشکنگا اتت، شما مرچی ما لائیو آرتگ واجہ ڈاکٹر فاروق صاحب ءَ کہ آ بلوچ تاریخ ءِ سرا، بلوچ قومی تاریخ یا کہ سیاسی تاریخ و جغرافی ءِ سرا مرچی ما سرجم ءَ گپ کنگا اتاں۔ ما جہد کنگ کہ جتائیں سرحالانی سرا جتائیں مردم یا کہ ما اسکالر، ما دانشور کہ استاں، آیاں بیاراں اور تاکہ شمے اوں جست آیاں سر بباں۔ اور ما جہد کناں کہ دیمتر مارے مراگش باں، ما شمے مراگش باں، شمے ٹیلیفون کالاں ہوں اٹینڈ کرت بکناں تاکہ لائیو کال شمے جست گوش بے جندے زبان باں۔ گڑ مروچی کہ میں دانکاں دیوان وہد پاس آسر بی تاکہ دیمے مراگش زندمان وش بات۔